که باشه انا که السلام علیکم. امیدوارم که دوستا و برادرها هموطنا گویم با ما پیوست میشوین و همراهی پیوست شیدن گویم که انا همراهی پیوست شیدن البته گویم که اولین کار میکنین خدمت شما برای ما پدیلیت کردن این نوار هست، یعنی که باز نشر کردن با دیگران رسوندن. فکر کنم که باز هم دیگر هموطنای ما گفتنی ها دارن. خب فکر کنم که دیگر هموطنای ما هم فکر نظر یا اینکه گفتنی ها در این موضوع هایی که ما پیشنهاد میکنیم اصلا یگان فکرها باید داشته باشن. تمام مقصد ما از این نوارهای هم گوییم که یعنی مردم خودمونه، مردم تاجیکستانی عزیزمونه، اون چیزی که در سر دارن روی زبان آوردن باید یاد بگیرن، نه اینکه با تمام خیالات با تمام اون چیزایی که دارن در دلشون در فکرشون همراهشون با گور برن. البته که باید جای پیدا شود که هموطنای ما گفتن یاد گیرن. برای همین مقصد هم گویم که این برنامه ها تشکیل می شود تا که هموطنای ما داخل شوند و فکر نظر گفتن یاد گیرن. همون خیلی است، مثل که همون تورنیک زدن گیری سسته یاد میگیری بعد بسیار میزنی. اگر که در حیاتت نزنی تای تورنیک برند دستا پوچود میلرزد ده تا میزنی یا که یتا یا کشیدن نمیتونی. همه چیز از کردن میشود، همه چیز گپ زدن هم از همه گوییم که گفتن و شما آیسته آیسته گوییم که با مو ریتم گپ داخل میشین، میدونین و اون چیزی که در دلتون میآید در سرتون است در دلتون چیزی که شما را غم میده فقط با شکرانه خودتون آرام نمیکنین اما میبرین گپ میزنین. امروز هم موضوع ما انا گوییم که در این برنامه بدون پرده 36مش امروز که پخش مستقیم قرار داریم سفر رئیس جمهوری ازبکستان شوکت میرزیویف در تاجیکستان بود. البته که ما سر این مسئله ها صحبت میکنیم، فکر نظر شما را در این باره گوییم که میگیریم، یعنی که شما هم شاید گفتنی ها دارین در این باره ها. برای همو هموطنای عزیز البته که این نوار بگیم لایک مونده پدیلیت کردن فراموش نکنین. البته شما این کارا که کردین حتما دیگر هموطنای ما هم میتوانن وارد این صحبت ما شوند. شاید گفتنی دارن، شاید یک لایک شما یا یک پدیلیت شما سبب شود که یک انسان داخل شده دلش در اینجا حرف زنه و دل هموطنامون باید ما و شما گوش کنیم و بگیم که با یک خلاصه با یک ایتاق در یگان مقصد بیاییم. ما شما وزیرش آدم کمتر است. البته چون هر وقت من روزای دوشنبه میبرم که روز دوشنبه من کمی کار دارم، بینیم که امروز برادرای اجازت دادن گفتن که امروز میتونی که برآمد کنی. با همون خاطر امروز بگیم که بدون پرده 36 آغاز کردیم. سیلکه در پایان هست، شما میتونید که با این سیلکه داخل شوین و سوال هایی که ما میمونیم در بین، یعنی که سوال برای همه ما و شما است، از اون جمله در خدمت است این سوال برای شما هم است. شما میتونید که در این سوال فکر و نظر خودتون بیان کنین، یعنی که در این گفته ها. سفر شوکت میرزیویف در تاجیکستان بود. اولین بار است که پرزیدنت جمهوری، یعنی که بنام پرزیدنت جمهوری تاجیکستان امام علی شریفویچ رحمانوف خب 400 رقاصه قطعی شوکت میرزیویف پیشنهاد
пешвоз гирифт. Аввалин президенте ҳаст ки Эмомалӣ ба 400 бигем ки рақоса ва ба 400 сароянда пешвоз гирифт президент ки гӯем ҳамин камтар баландтар гап зани агар Ӯзбекистон яъне ҳамсоя давлати мо мешнава. Мақсад аз ин сухани ма гуфтани ма зиддиятӣ надорад ки ман зиддиятӣ надорам ки яъне ки ду давлат гарм бошанд, ду давлат кушода бошанд, ду давлат доду гирифт дошта бошанд, ду давлат хеш таборӣ дошта бошанд, ду давлат рафту омад. Ман тарафдори ӯ ҳастам ки бояд байни давлатҳои мо яъне Ӯзбекистону Қирғизистону Қазоқистону Туркманистон набояд ҳатто ки дар паспортҳои мо печат бизананд, яъне ки ин чиз вуҷуд надошта бошад. Бояд озод ҳамин паспорта нишон бидӣ мисли Аврупо вори. Даже ман мехоҳам ки ҳамин границаҳо муайян бошад, сарҳадҳо ки ин ҳаминҷа Тоҷикистон аст, ин Ӯзбекистон. Аммо даромадан, биромадан, кор кардан, омадан як чизи озод бояд бошад. Ман тарафдори ҳастам. Аммо мақсади Эмомалӣ ба ин қадар дабдаба пешвоз гирифтани Шавкат Мирзиёев, шумо ин лухтакбозиҳо ва ин консертҳо ва ин гӯем 400 духтар мактаббача, 400 талаба дар майдони аэропорт биромада рақс карда пешвоз гирифтани Раҳмонов ёки Мирзиёев, яъне ин коре ки Раҳмонов анҷом дод, аз нигоҳи шумо Раҳмонов аз Шавкат Мирзиёев чӣ мехост ё ин ки дар ҷомеа чӣ мехост нишон бида? фикри назари шумо дар айни ана ҳамин бораҳо. Ман тамоми гӯем ки пайгирӣ кардам президент пешвоз гирифтани Раҳмонов дар 30 соли ҳукмронии Раҳмонов ягон бор ягон президенти дунёра ба 400 рақоса Раҳмонов пешвоз гирифтагӣ набуд. Бидан 30 та, 50 та, 70 та, 80 та, 25 та рақс, яъне ки ин чизҳо ба 400 рақоса пешвоз гирифтани Шавкат Мирзиёев, яъне Раҳмонов аз ин ба кӣ чӣ мехост нишон диҳад ва чӣ аз худи Шавкат Мирзиёев, яъне ки чӣ аз ҳукумати Ӯзбекистон Эмомалӣ мехост. Албатта ин пешвозгириҳо, ин ҷашнҳо, ин рақсҳо, ин бозиҳо ягонташ ба фоидаи халқи оддӣ анҷом намеёбад. яъне халқи оддӣ ба фоидаи ин халқи оддӣ нест. Ва нигоҳ мекунем ки Шавкат Мирзиёев ҳам хеле бигем ки рақосапараст, санъатдӯст будааст. Ӯ ҳам дасти кам гуфти ҳам гапҳо тамоми ситораҳои Ӯзбекистона ба Раҳмонов овард ки як консерт тамошо кунем. Да консерти ана якҷоягӣ, консерти миллӣ, санъати ду тараф. Иш мега Тоҷикистон Ӯзбекистон аст, тоҷикиш мега ки Ӯзбекистон Тоҷикистон аст. Ман нафаҳмидам ки ҳамин консертда ҳамин Тоҷикистон Ӯзбекистон аст ё ки Ӯзбекистон Тоҷикистон аст. Ӯзбекҳо мегӯянд ки Тоҷикистон Ӯзбекистондир, тоҷикош мегӯянд Ӯзбекистон Тоҷикистонай. Ман нафаҳмидам аслан чӣ буд. Хулас гӯем ки Эмомалӣ Раҳмон яъне падари сиёсиша, яъне Каримов ба Эмомалӣ Раҳмона падари сиёсиш мешавад. Дар зиндагиш падари сиёсии худша ягон бор хел истиқбол ё ки бигем ки хел гарм қабул накарда буд. Аммо таи коса нимкоса мегӯям. Албатта ки ҳеҷ вақт Эмомалӣ Раҳмон просто таки кора накард ва ба як тир мегӯям дута кафтар задан, яъне ба як тир Эмомалӣ Раҳмон мехост ду дона кафтар бизанад. Иҷа аввалин кафтар худи бизнеси оилаи Эмомалӣ Раҳмон дар иҷа бигем ки зери хатар омад. Роҳ надоранд дигар чизе Тоҷикистон ворид кунанд, ба сари мардума бизнес кунанд. Қирғиз маҳкам кард, маҷбур шид ки
ба Шавкат Мирзиёев чикор кана, яъне бо 400 рақоса пешвоз бигира ки бигӯяд ки Шавкат ман туро дӯст медорам, тамоми кор условияда согласен ҳастам, танҳо роҳа иҷозате ки домодои ман, духтарои ман ҳамун газу бензин, солярка, дигар сӯзишвориҳо, хӯроку дигар чиз аз Қазоқистону аз Россия ки через қирғиз дохили мо мешид, яъне раҳа кушод. аввалин мақсад дар ин байн Раҳмонов метавона ки барои бозӣ кардани гӯё ки мардум шояд поиз ба по монад, ки поиза кушоянд через Ӯзбекистон, бозам бо тариқи поиз муҳоҷиро чикор кунанд ба Россия, яъне ба заминӣ, ба ҳавои не, ба заминӣ. инам боша бозам як ширкат ё ки як бизнеси Раҳмонов мешавад ки мову шумо багем даромад меорем бо роҳи оҳани бизнеси Раҳмонов. Хулас, ана яъне ки дуюмин кафтаре ки ба итир бигем намоиш дод ҳамсоя давлатда ки чаро ту қатима сар ба сар меша, яъне ки ту бизнесҳои маро маҳкам мекунӣ. мо метонистем ки Трамп бо 400 рақоса бигем ки Садр Ҷапаров Трамп пешвоз бигирад. Макматра пешвоз намегирам, яъне ки чашмакӣ кардан буд дар медиа, чашмакӣ кардани Раҳмонов буд ки гӯё ки бениҳоят Шавкат Мирзиёев қатъи ино ҳарчун гуфти мардум мехӯҷанд ки ако-уко ҳастанд. Аммо Ӯзбекистон ҳеҷ вақт девона нест, ҳеҷ вақт Ӯзбекистон ахмақ нест ки бигем ба Раҳмонов он чизе ба тиякӣ ё ки он чизе иҷозате бута ки ба минуси кишвари худаш бошад. Албатта ҳама вақт ба плюси худ кор мекунанд, кӯшиш мекунанд бояд плюс бошад ба он. ана хулас, аслан дар инҷа ҳозир дида мешавад ки Садр Ҷапаров давида карда пеши Эрдоғон рафт ва бигем ки Эмомалӣ Раҳмон дарав Шавкат Мирзиёева бо 400 рақоса пешвоз. Мисли ки дута гудак дар кӯча ҷанг мекунанд, баъд аз ки иш аз иш метарса ва иш аз иш метарса, баъд чӣ кор мекунад? Давида иш мерава язнаша файрод мекунад, иш мерава акаша файрод мекунад, иш мерава намедонам оташа файрод мекунад. Хулас айнан ҳозир ҳамин ҷанги дута бигем ҳамсоя ё ки дута давлат ҳозир айнан ҳамира нишон додиста. Ҳар як кас ба худша криша кофтиста. Иш мерава Туркия, иш Ӯзбекистона файрод мекунад дар Тоҷикистон. Хулас ҳам хеле як детски бигем ки як детски бозӣ рафта истодааст дар инҷа. Хулас дар ана ҳамин бораҳо мехоҳем ки фикри назари шумо, яъне шумо чӣ дидед? Ба кадом мақсад Шавкат Мирзиёева Тоҷикистон даъват карданд? Яъне чаро дар 30 соли таърихи ҳукмронии Раҳмонов аввалин президенте аст ки бо 400 рақоса пешвоз мегирад. худтон майдона дидед, шояд зиёд бошад, аммо ман ай репетитсияш дарак дорам, ман наворҳо дорам ҳама. бибинед як чиза, назар кунед, ҳамагӣ бисёртар истодагӣ бошанд ҳамунҷа 20 минут ё ки на ним соат дар ҳамон аэропорт истоданд. Ман фикр накунам дар гармӣ ним соат истода бошанд. 20-25 минут истоданд. барои 20-25 минут пешвоз гирифтани Шавкат Мирзиёев 1.5 моҳ 400 талаба дар таи офтоб рақс эҷод карданд. баъд аз он ман пурсон кардам ки мисол гирем чӣ хел гузашт. боз аз ҳамон дохили бигем ки рақсу суруд, балки рақсҳои тайёр кардаи ӯҳо яъне нол шид, накардан ӯ рақсҳоро. он рақсҳое ки мекарданд накардан ура. рақсҳои миллии ӯзбекӣ бигем, рақсҳои хоразмӣ ва ғайра рақсҳое ки тайёр шида буд дар уҷа, яъне гуногун минтақаи Ӯзбекистона рақсҳоша омода карда буданд, то ки дар пеши Шавкат рақс кунанд. Шавкат дар дуруни самолёт ба фикрам гуфт ки гарм аст, дар кор нестам, як байрақчаро биқапан амтари кунанд. хуш келдингиз, хуш омадед, хуш келдингиз, хуш омадед. Ман мебирам мерам дар кор, ман местам инҷа Хоразмӣ тамошо карда. консертро мо дар зал тамошо мекунем. гуфту гирифт бура. ҳама 1.5 моҳ азоби кӯдако 0 тин просто рамҷа истодан, байрақча қатӣ хуш келдингиз, хуш омадед, якта рақс нишон додан, тамом ҳамта қатӣ биромад бирафт.
خلاص мавзӯи мо имрӯза сафари бигем ки Шавкат Мирзиёев дар Тоҷикистон ва пешвози Эмомалӣ Раҳмон бигем ана меҳмондории Эмомалӣ Раҳмон ё ки пешвози Эмомалӣ Раҳмон бо 400 рақоса. фикри назари шумо метавонед ки дар ин сайт дар линк ки дар поён мондагӣ аст дар онҷа дохил шавем. Фикр кунам ана ҳамаи мо шумо уже метавонем дохил шида, дигар ҳоҷияти фаҳмондан нест. албатта ки шумо метавонед дар инҷа чикор кунед, дохил шавед. дар ана ҳамин мавзӯъҳо фикру назари худтона чикор кунед багед. Ва кадоме обуна нашидааст, ҳамватанои азизам метавонед ки обуна шавед дар ин канал. кадоме ки дар айни ҳол лайк мондагӣ нест, лайк монед. Кадоме падилитса кардагӣ нест, падилитса кунед. дар сари ин мавзӯъ суҳбат кунем. Ва мавзӯи дигарам дар инҷа ҳаст, яъне дар ин байн як кӯтоҳакак суҳбат мекунем, мегзаронем. боз очередной бигем ё ки бизнеси навбатии Раҳмонов дар турмаҳо саршидагӣ аст. Яъне ки боз ҳам бигем ки навбатӣ чикор мекунанд бизнес аст. ҳар инсоне ки дар турмаҳо имрӯз свидания мегиранд, мераванд, дохил мешаванд, як нафари, ду нафари ё се нафари дар 300 сомонӣ аввал мерай теста меспорӣ, баъд меоӣ медроӣ. яъне ки тест ҳам хел буд аст ки дастрочно туда коғазша метаки на касал нест. имрӯз меспорӣ, ҳамрӯз коғазта мегирӣ, меоӣ 300 сомонӣ пула метӣ, меоӣ дар турма дохил мешавӣ. агар он коғаза ту надошта бошӣ, ин тестам бо ҷои хусусӣ меспорӣ, яъне ки аз худи бизнеси Раҳмонов ё ки авлоди Раҳмонов организоват шидагӣ ки ту мерай ай ҳамун ҷа тест меспорӣ 300 сомда, баъд меоӣ турма медроӣ. ба наздики якчанд инсонҳо буданд ки шиносо зиндонӣ доштанд ва 4 нафар мехостанд дар зиндон дохил шаванд, яъне ки дидорбинӣ кунанд. вақте ино мераванд, мегӯянд ки мерай фалон духтурхона ё ки фалон кабинет мерай теста меспорӣ, баъд меоӣ коғаз қатӣ ки окей бошад тестат, баъд дохил мешавӣ. ино мераванд ҳамун ҷои равонкардагии ҳамун чизи зиндониҳо, аз ҳамун кормандони зиндониҳо равонкардагӣ ҷо мераванд, сари нафари 300 сомонӣ пул мепурсанд. 300 сомонӣ метӣ, дохил мешавӣ. ино регистратсия кардагӣ ҳастанд. агар на тан 300 сомонӣ, яъне ки тест коғаза нагиранд ки саломат ҳастанд, инора зиндон дохил намекунанд. ино маҷбур мешаванд 4 нафар 300 сомонӣ пул метиҳанд, 1200 сомон метиҳанд. инора ҳам як бор ҳамун температураша чен мекунанд, мегӯянд дан таак мегиранд, менависанд, мегӯянд ки соз аст. як коғазда менависанд номи 4 нафара, як печат мезананд, метавонанд, мегӯянд бурен зиндон ва меоянд ба ин коғаз дохил мешаванд зиндон, яъне ки дидорбинӣ мекунанд бо зиндониёи худшон. очередной бизнеси Эмомалӣ Раҳмон дар дохили зиндон. ӯ бечора худаш падараш зиндон аст, фарзандаш зиндон аст. бигем ки ин Эмомалӣ Раҳмон, яъне ки ин чиза боз ба 300 сомонӣ ин бизнеса дар раҳ мондагӣ аст. кадоме ки агар зиндонӣ дорен, мехоҳем ки ба зиндонӣ бигем ки дидорбинӣ кунед, яъне свидания мегӯянд, агар бигиред, албатта ки тайёр бошед ки боз 300 сомони дига дидорбинӣ зиёд шид. дидори фарзанд имрӯз бигем ки арзишаш 300 сомон шидагӣ аст. дидори падар дар дохили зиндон арзишаш бозам ба 300 сомон илова шидагӣ аст. шумо метавонед ки ба дигар инсонҳо ҳам бирасонед, то ки дидорбинӣ 300 сом шид. хуб дӯстои азиз, метавонед дар ин силка пайваст шавед. ҳар касе ки гуфтанӣ дорад, чикор мекунем, мо шумо суҳбат мекунем. инҷа як дӯсти азиз ки ҳамватани мо Али ворид шиданд, умедворам гуфтаниҳое доранд. салом алейкум. дастрочно гуфти, ҳам гапу шамол ворид омад ва шамол ворид биромад. дигар варақша боло накард. гуфтанӣ дошт, танҳо диромаду аз ёдаш биромад, бояд чӣ бигӯяд. ба ҳар ҳол умедворам ки бозам Али ҳамун гапоша боз фикр мекунад, дохил мешавад. хулас қисса кӯтоҳ бигем Тоҷикистон, Ӯзбекистондир, ана Ӯзбекистон, Тоҷикистон. вақте ки Эмомалӣ Раҳмон аз зур омад ки ӯзбекӣ гап зад, бояд акат нашенӣ кунад, бояд бизнес, товар, бензин, газ, ҳамаи чизо, солярка дохил шавад, боз аз як тараф биёяд. аммо маҳкам аст инҷа, чӣ хел бигира биёяд ира.
зурд биёя ку ӯзбекӣ ҳам гап мезадам. раҳмон фадӣ дена ӯзбекӣ гап задаша. ҳамин хелай дӯстои азиз. вале мегӯянд ку мурдар аз ур наомада. агар мурдар аз ур бия гап мезана мега ку ҳамин хелай. ана ин мурдар аз ур омад ҳозир. мурдар аз ур омад уже чикор кард? ӯзбекӣ дагузашт. имрӯз пага гуфти ҳамун гапо барномаоша полим дам Шавкат Мирзиёев гӯяд ки мехоҳӣ ки агар ман ҳуй кунам раҳа тамоми телевизион барномаота ба забони ӯзбекӣ бар тамошо кунед. Эмомали Раҳмон шишта ҳамуҷа ку ба ӯзбекӣ барнома мебарад. ҳамаи ҳам гапои гуфтагиша ку ба ӯзбекӣ перевод мекунам мета. Худаш ба даҳани худаш буд. барое ки пул чизи ширин айда любой ҷо мебарад. мисли ҳамун мебахшед ҳамун фоҳишае ки барои пул ҳамаи кора мекунад. камтар пулша зиёдтар тибо любой кора мекунад. имрӯз президенти Тоҷикистони мо ба ном президент гуфтиам фейкови президенти Тоҷикистон имрӯз барои пул шида ку любой кора мекунад. ба тамоми кор тайёр аст. хулас ҳамватанои азиз агар гуфтанӣ надошта бошед ман бигӯям ки чира маҳкам мекунам силкара ва худам то охира чикор мекунам гап мезанам. дигар шуморо интизор намешавам барое ки ман ҳамаи гапҳоро аввале нагуфта то ки бигӯям ки ҳамаша ман гуфтам ону баъд шумо чӣ мегӯед гуфта фикр карда ман аввали гапа гуфта интизори шумо истодагием ки то ки шумо дохил мешед. агар ки не ки шумо дохил нашед ман магарам силкара айҷа гирам партому дигар шумо дохил шида натонед ва то охира худам гап занам маҳкамаш кунам. мо кӯшиш мекунем, мо барнома месозем, мо вақт сарф мекунем, мо то ки мардуми мо гап задана ёд бигиранд. мардуми мо дар барномаҳо ширкат кардана ёд бигиранд. яъне мақсади мо ин аст ки шумо дар барномаҳо ширкат кардана ёд бигиред. бояд суҳбат кунед, бояд гап занед, гапзаниро ёд бигиред. дар ин ҳолате ки шумо намехоҳед дигар ман фикр кунам ки дигар ҳоҷияти зора кардану нола кардан нест. яъне ки худтон намехоҳед ира ва дар ҳамаи ҷо сару садо мекунед, овоза мекунед ки мо дар куҷо дилмона бигем. инаро Эмомали Раҳмон бигира эфир кунада ма дилмона бирем бигем дар уҷа. ина иҷа бигада Эмомали Раҳмон ин барномаро хушрӯ тамошо мекунад. ҳукуматиё ку оз инҷа 134 нафар аст, шояд 100 дигаш нама аз ҳукумат шиштаги астанд. имрӯз пажарни дежурни места барои шишта лайфа тамошо кардан. имрӯз тамоми ниҳоди сохторе ки дар Тоҷикистон ҳаст имрӯз ҳамаи ӯ дежурни дорад. бояд бишинанд, бояд чикор кунанд, гӯш кунанд. ба ҳар ҳол бигӯям як бори дига як чанд лаҳзаи дига шуморо интизор мешавам. нашид ман дастарочна силкара маҳкам мекунам ва давоми гап ман худам гуфта мегирам ки то ки дигар шуморо ҳам овора накунам. ана ба ҳар ҳол аз ин дӯстое ки падилид кардан гӯем дар каналашон мо ташаккурӣ мекунем аз дӯсто аз бародаро. ана манам худам дар фейсбук падилид кунам. шояд дӯстои фейсбуки ман гуфтанӣ доранд, хабар надоранд. чун барое ки ман ҳар вақт рӯзҳои гӯем душанбе мебиромадам ва фикр кунам бисёр бинандагон дӯсто ва бигӯем ки сухангӯҳо интизори рӯзи душанбе буданд, аммо ногаҳ мо имрӯз биромадем. агар хоҳед мо барои шумо аз наворои рақси Раҳмонов Тоҷикистон Ӯзбекистон дар Ӯзбекистон Тоҷикистонай чикор мекунем мемонем. ба ҳар ҳол як дӯсти мо ҳаминҷа пайдо шуданд Абдулло 8 будааст. салом алейкум. салому алейкум. салому алейкум. умедворам ки сиҳату саломат бошед. раҳмат шумодам ҳамихел мехоҳам. ташаккур. бубин бародари азиз, мо барнома месозем то ки ҳамватанои мо рӯи экран биромадана, яъне ки аз камера натарсанда. аксар ҷоҳоро бубин ки туёда ҳатто ки камера меояд ку як хело баҷо мешаванд, яъне аз камера метарсанд. ва имрӯз ки мо ин эфирро ташкил мекунем
мақсади мо ки ҳамватанои мо аз ҳамун камераҳо аз ҳамун баромад кардан дар бигем ки ҷомеаҳои намеёзи интернетӣ ва дар дигар ҷо натарсанд гуфта гапзаниро ёд бигиранд ҳамин барномаҳоро месозем. аммо мутаассифона ҳамватанои мо ё ки дар айни ҳол дар кор ҳастанд ё ки дар тоати ибодат ҳастанд ки намедроянд. хуб ҳамватани азизам ки бибинем имрӯз мавзӯи мо сафари Шавкат Мирзиёев яъне ки дар Тоҷикистон буд. Ягон бор дидагӣ будӣ ки худат ҳамватан Эмомалӣ Раҳмон ягон президента ба 400 рақоса пешвоз гирад? Не, якумин бор шуд. Яъне зур ки омад атарси ҳамун куни худша ба даъват мекуна президентояю мақсад ёрдампурсӣ мекунад. Чӣ мехост аз Шавкат Мирзиёев? Чӣ мехост? рости гап аку мо ҳоли даи темаҳои вай камтар сустарем. рости гап мақсад ягон ёрдам дар кор буд. чаки ҷиғ зад ёрдам дар кораи вайда ҳама тараф. Тоҷикистони соҳиби истиқлол гуфт ягон гапо ки ай любой давлат зависимӣ аст, яъне ки беҳуво ягон кор карда наметавонад. алубой давлат не, алубой одам, вай алубой одам зависимӣ. ая муҳоҷир метарса, ая одами муҳоҷир метарса, намехоҳад ки я муҳоҷир гап зана муқобилиш. яъне ин дӯстӣ ки Эмомалӣ карда истодааст барои хотири миллат аст, халқ аст ё ки барои хотири барои оилаи худаш, барои оилаи худаш. аз ин мулоқот, аз ин рақсҳо яъне мардуми Тоҷикистон чӣ фоида мебинад? Тухм арзон мешавад, орд арзон мешавад, салатка арзон мешавад, бензин арзон мешавад. аз нигоҳи шумо намедонам чизое зиёд мешавад. чиз арзон мешавад дар Тоҷикистон? зиндагии мардум арзон мешавад? ягон тағйирот баръакс мардум да вазминӣ мебиёд. ҳамин Эмомалӣ куҷо сафар мекуна, мардум да вазминӣ мебиёд. допустим Россия биёя, мардум да 1 плюс вазминӣ меғалта ё 2 плюс меша вазминӣ аз ду ҷиҳат ё ая ҷиҳат. Тоҷикистон да ҳамин ягон меҳмон ки қабул кард ячи вазминӣ меша дар мардуми камбағал. ин Эмомалӣ куҷои почаш мераса, ҳамунҷо вазминӣ мебиёд дар халқ. албатта ки ин пешвозгирӣ ва гӯем ки ин чорабинӣ ва гӯем ки тамоми зиёда аз 400 та гӯем ки артист рақосаву аз Ӯзбекистон омадашида зиёда аз 400 та аз Тоҷикистон, хай Тоҷикистон будагиҳо мераванд, дар хонаҳои хичонхоҳ мераванд. ино ҳама ё ҳотел ва ғайраҳо. фикр кун ки аз хела маблағи калонам барои пешвозгирӣ сарф кард Эмомалӣ Раҳмон. яъне инам аз киса ё ин ки аз буҷаи халқ ира сарф кард. ҳеҷ вақт ай кисаи Рустам ё ай кисаи Озода ки уҷа истироҳат кардан, дам гирифтан бигем аз кисаи во набуд. албатта ин меҳмондории Шавкат Мирзиёев яъне бозам аз буҷаи давлат расход шид. албатта вай киси халқ расход меша ё фоиди я оила меша. вай агар ягон фоида бина ҳамун фоиди киси оила меша. баъд як чиша гуфтанӣ ҳами соли мактаб охир шудай тамом карда истодан талабаҳо некем ҳамин ливосӣ тақсим карда истодан барои сентябри оянда. мисол баъди 3 моҳ пас бояд мактаб сар шавад. не ки либосҳои ҳози маҷбурӣ бурда хонаҳо додаистанд, бо маълимаҳо гашта бо маҷбурӣ пулшам ҷамъ карда истодан. ягон бародар ягон чизи факт ягон далел аст ки ҳамин кор анҷом шуда истодааст? ман ростӣ маълумот надорам. вохи Шавката деҳаи худ монда занг мезананд ки пули ливос дифсодан хона лишна хонаҳои худмон бурда додагӣ бо 2 маълима бо ҳамун деҳаи худмон маълимаҳо гаштаистанд. пули 190 сум як кастуни бруки кӯдаки якумхон. ва якумхон ҳози мисол дуюмхон меша. дар ин 3 моҳ вай бузбала меша, либосам мегира. 3 моҳ пас вай намешаша, охи вай бузбала меша, кӯдако тез калон мешан, ҳаду басш баланд меша. ба ули чикор мекунад? я размер калон бигирен охи заказ кунед. вай худаш охи ака я размер калон рави ки я размер калон ҳамун таеса. вай дар кор нест. ай ҳамун либосо бовар куне вай либосо вообще дар кор нест. вай ҳами 10 рӯз мепӯшанд, авай дига напӯша. ха одамое ҳаст ки либос харидагиян дар мисол фарзанди калонишон пул надоранд, соли оянда дар майдаҳакиш меша, вай ҳавая мепӯшона.
این خیلی گپ بودن که لباس خریدن در کار مجبوری. خب فکر میکنم که از این سخن شما را باز چند هموطن دیگه میبروین این را تصدیق میکنن که همین حالت چیده است. اگر این حالت باشه واقعا همون مبلغایی که برای مهمانا صرف کردن آوردن در تاجیکستان خوجند بردن دوشنبه بردن گویم که تمام این رزخودهای ارمی خرد و خوراک برای بخطری را نگاه کردن، تمام این رزخودها تکنیکه هایی که آمدن و همه این مبلغ میستد، همه این خیلی فکر کنم که قریب میلیون صرف کرد، بگیم خطا نمیکنیم که میلیون صرف کرد تا که گفتی همون گپا پیشواز بگیره، تمام این بخطری اینو را تامین کنه و خرد و خوراک اینو را. ببین که یک توی عادی میکنی که یا مرکه عادی میکنی یک عائله ها یا مرکه عادی میکنی یک 10 تا همسایت فیرود میکنی خونت، بگیم که اوجه در بودجه همو خونت عائلت 2000-3000 سومون ضررت میوره. مثلا $200 یا مرکه میکنی یا نان میکنی $200 بگیم که 2000 سومون را از خود میکنی. اوجه در بودجه عائلت برای یک 4 همسایه را نان دادن $200 یعنی 2000 سومون اوجه مینوس رفتی. او کجا رسد 400 تا و 1000 تا انسان را آوردن، اینا را جا کردن، اینا را نان دادن، اینا را برای بهترین شرایط آماده کردن برای او. میدونی چقدر میلیون را از خود کردن، میلیون از همینجا شاید میلیون دلار بگیم که هم خیلی بودجه دولت را از خود کردن. این پول از کجا باید بگیرن؟ این پول باز همین هم خیلی در سر فرزند ما و شما مجبور لطر هم میدوزن کستون برو که حاضی بخرن که و سنتیبر نمیمونه دیر میشه. خب باید یک چی دیگه گون بفرما. حوزی همون رایونی ما همون دهی ما یا مکتب باید می ساختن، خیلی نساختن. خلق خودش پول جمع کرد بیتون شری، خلق خودش پول جمع کرد غیشت شه، یکم ایتاج چیندن، دوم ایتاجش موندگی هوای یاردن پرزیدن محچتویا هر یا محچته هر یا ملوی در سرش 3000 موندن که همون مکتب دا باید یاردم کنم. همون ملوهای همون رایون هر یک قشلاقی که هر یک دههی که ملوی 3000 سومون در سرش موندن که 3000 سومونی ملوها پول جمع کرده و خلق با هوایم در همون مکتب باید یاردم کنن. فقط خلق باید سوستونه. من همین دهان دایر رئیس محله گفتم که اوخی همین دولت برای چه موی پول در دولت میتیم باید باید کارخونی دولت مکتب همین لیوسای دولت همون امامعلی فرزندوش آورند در مکتب مجبوری این شب پول جمع کنی. فقط همین راست خود پدر و مادر بیچاره راست خود عرصیه رفته نمیتونند یا فرزندشون پلوس با همون مکتب نو سوختن در کار با همین پدر و مادر رو پول جمع کنی. خب برادر انس سلام علیکم. سلام علیکم. آواز میره برادر؟ بله آواز شما میاد. امیدوارم که خوب صحت سلامت باشید. تشکر. بسیار پزمان بودیم که در برنامه شما اشتراک کنیم. خب درباره چی صحبت داشتیم؟ از خود رقص بازی و فچ و همه چیزا ها؟ درباره اون که در یگان بار در 30 سالی که امامعلی رحمان فیکی پرزیدنت تاجیکستان در یگان 30 سالی رهبریش دیدم دنگی یگان پرزیدنت با 400 رقصه پیشواز گرفته باشه. نه راستی گپ همه بسیار با رقص و بازی و بسیار با دبدبه با فکرم این رکورد یگان که زدگی نیست. این نسبت پرزیدنتی ازبکستان با فکرم جشن گرفتگی برای که میتونیم که این در کتاب گینس داخل کنیم. کتابی صرف تاجیکستان باشه یگان کتابی خانش نه. ما امروز در اومدم در فیسبوک در فیسبوک در اومدم صورتاشون دیدم اونجا استقلالیت با بادرینگ شفتالو و همه چیزاشون با میوه و کارتشکا و سبزی پیاز چی کردگن اوف یا همش راست خدا یخی. و امامعلی رحمان شوکت میرزایف یعنی که با این قدر دبدبه پیشواز گرفت با 400 رقصه با 400 آرتیست. یعنی از نگاه شما چی میخواست امامعلی؟ کیدا چی میخواست؟ همه
одами ба ақли чӣ ки боша ҳамин халқи тоҷик камтар мебахше хеле аз сиёсат дура хеле камтар фикр мекунанд ки оҳ мо уже дружно с Узбекистоном туда-сюда короче Мирзиёев агар 100 бор бирава биёя инан хеле рақс бозии Ҷурабек Миродов Меки Миродов байни хичон рақс бозӣ кунанд и что толком какой толк ягон экономикаи мо баланд шид ёки чизои мо арзон мешавад як бор фикр кунед ягон фоидаш ҳаст яъне ба гуфташон 20 чанд та 30 чанд та ёки 18 та аст хулас даёд ман нестам санадош яъне имзо кардан амо бигем ки шартномаҳо яъне дохили шартномаҳо чиҳо будан аз нигоҳи шумо бояд чиҳоро имзо мекардан ино орд арзон мешавад темам бародар ман ҳам хелакӣ ман ҳамчун як ҷавони тоҷик ҳамчун як сиёсатшинос наметавонам хидмат гуфтам вале сиёсата бисёр омӯхтаистам ба фикри ман инҷа психологически агар бигирем ана Эмомалӣ Раҳмон уже медонад ки скоро короче извините за мой французский скоро пиздец ему короче и все его семье короче поэтому он должен как-то чихе богум бояд ягон ҷое ки паноҳандагӣ барои худша бояд тайёр кунад фаҳмиде и ҳама кораш барои худушу барои оилаша ки фарду ягон рӯз ягон чӣ шава мисол Мирзиёев вай қабул кунад правильно чихеле ки Янукович ана бывший президенти СССР ҳозир дар Россия қарор дорад вай защищат кардааст иран бояд як ҷои худша тайёр кунад ё ҳамаш барои худша барои халқи давлат ягон фоидааш нест бародар фикри ман ҳамин хелайда барои халқ ягон фоидааш нест хуб бибинда гӯем ки то оне ки бо Ӯзбекистон Эмомалӣ Раҳмон ёки Мурдани Каримова ҳар коре ки қирғиз мекард Эмомалӣ Раҳмон таҳаммул мекард ҳар коре ки мекард барои хотири бизнесаш ҳамута буд медонист ки Каримов бо ин яъне ки ин раҳа наметад Каримов ин шароита ки اون شرایطی که میرزایف کرده ایستاده است حاضر که میکنه آینده راه میته و سوزشواری و آرد شکر و روغن زبچست و غیره بیزنس های دامادش درآمد برآمد پخته مخته چی بیزنسی که داره حاضر امروز через ازبکستان راه کرده ایستاده است برای خودشه این شرایط کریموف نمیداد به ایران تا همین روزا هر کاری که قرغیز میکرد تا این روزا از اینم بد کارها کردگی است گویم که لوبای کارا زمینم گرفت Эмомалӣ Раҳмон то имрӯза давои заминам намекард давои ягон чизам намекард аслан ҳама хомӯш буд ҳамин рӯзе ки пайдо раҳ ки фаҳмид ки мешава бо Шавкат Мирзиёев гап зада ва бизнес айта мешава карда яъне ки чӣ кор кард хест гӯем ки даво аз замину даво аз ин замин 30 соли Эмомалӣ Раҳмон раҳбар аст 30 сол аст қирғизо чӣ хеле мефорид овам истифода мебурд заминам истифода мебурд ягон даво надошт то ҳатто ки 30 соли охир чанд қадар бигем ки тарафи дохили Тоҷикистон хонаҳои нав шидан омадан гуфтан инҷа Қирғизистон аст Тоҷикистон Қирғизистон Эмомалӣ гуфт тамом биги 100% сами главный хаб ки ҳамин бизнесҳои авлоди ма бигем ки фарсуда нашавад яъне ки кам нашавад то ҳамин рӯз чаро Эмомалӣ Раҳмон на даво аз замин қирғиз мекард на давои сарҳати қирғиз мекард на давои бигем ки ову мекард дар қирғиз яъне ҳар коре ки қирғиз мекард Эмомалӣ зависим мебуд даҳанша намекушод ва имрӯз раҳи дигар пайдо кард бо қирғиз душман шид охи бародар иҷа ко агар мисол 100 роҳи оҳан бисозанд Ӯзбекистон қати раҳои мисол чизомон арзон шаванд и суд шаванд ин маънои вай надорад ки всё конфликт қирғизо қати мо уже расчёт кардем қирғизо по-любому добиваться мекунанд ки добит кунанд далбит кунанд воруха замина бигиранд ай политикои мо хиёл карданд ки мо Ӯзбекистон қати роҳ месозем всё у нас всё отлично не иҷа дигар гап чапай Қирғизистон по-любому далбитса мекунад ва по-любому ҳал кардан дар кора иҷа Қирғизистон ки мо намедонем чӣ гапай у них тоже есть какие-то планы насчёт этого я так шумо дарак доред ки Қирғизистон Тоҷикистона яъне ки дар суди байналмилал додан Тоҷикистона ёки президенти Тоҷикистона Тоҷикистона президента фарқ надорад ҳамин ҳама Тоҷикистона метано не рости гап яъне ки ҳамла ба қирғизо кард гуфта
тамоми журналист, активист, блогераш ҳама ино бигем далел ҷамъ кардан, наворҳо кардан, ҳама ино ва бигем ки тоҷикистона дар айни ҳол дар суди байналмилал додагӣ ҳастанд. Агар тоҷикистона дар ин ҷанг агар гунаҳгор донанд ози гунаҳгор кунанд, тоҷикистон яъне ки як маблағи калон ҷарима бигем ки ба Қирғизистон. охи бародар Асанаев нигоҳ кунед, у ҷарима шояд замин бошад, яъне ки замин бита. Агар пул дода натонӣ замин мета. бале бародар Асанаев, ман просто ҳами бисёр фикр мекунам масъалаи ҳами Қирғизистону Тоҷикистона ки чӣ ба мисол политикои мо чота забонкӯтоҳан иҷа чӣ гапе ҳаст барое ки Тоҷикистонда фикр мекунӣ ҳамо шиштаги сов манзарату сов як говда гӯспанд бале не иҷа чӣ гапе ҳамёра ягон сиёсатмадор медонед худи шумо ҳамёра ҳисоб мекунед ки ҳамёра сиёсатмадор аст? Нет, конечно, вақте Қирғизистон гирифт ҳамаи границара, ҳамаи пересечения чира маҳкам кард, чӣ ба ответни удар нашид, чӣ ба мо маҳкам накардем? Вақте ки ҳами одам забонкӯтоҳ шид, ина мисол як кас Қарзора яка ана забонкӯтоҳ кишиди, як кас ки дар ӯ туф кард, шармандат кард, ҳеҷ намеги. Вот то же самое касается наших политиков. Барои чӣ ба ё хапанд? Бигире шуморам полный запрет куне, иностранный дел меган, чӣ меган, буро я сухан куне, биге ки всё, короче, у нас тоже закрыто для Кыргызстона. Ман ӯ рӯз харитара рӯи чим я бор нигоҳ кардам, ҳами харитаи географияра, вроде ҳами Кыргызистон барои мо не так уж важно. Ман намедонам барои чӣ и давлати мо, ҳукумати мо барои чӣ забонкӯтоҳ. Вроде агар харитара нигоҳ куне, ягон важнигӣ надора бародар. Бародари азиз, ҳама туалетни бумага через Қирғизистон медромад. Ҳами мардуми мо ки истифода мебурданд через Қирғизистон медромад. Дига вариант набуд. Ӯзбекистон маҳкам кардаги буд раҳора. Уже Ӯзбекистон қати уже 4 сол Мирзиёев уже вроде чӣ шуд, вай метавонист ки ҳам вақт чӣ кунад. Не, иҷа бо ягон ман намедонам ягон фишкаи дигаи можад, барое ки ман харитара нигоҳ мекунам, охи не так уж важно мо дар Қирғизистон так бигирем через Ӯзбекистон, мо дар вроде наздиктараи Россия. Бародар, важно буд набуд, то ҳамин рӯза важно буд. бале то вақти Каримова ба ё уже бале ман фаҳмидам. Агар ҳозир қирғиз агар суда бибирад, Қирғизистон суда бибирад, байналмилала бибирад, яъне ки бояд Тоҷикистон ҷарима биспорад. Дора пул Тоҷикистон? Разве так можно, чтобы суд ҷарима кунад Тоҷикистона? Бале. Манам байхириша нафаҳмидам бародар. То имрӯза бигем ки Россия дар чиз Германия дар Россия дар Германия. Германия дар Россия то имрӯза занападени бигем ки пул меспорад. Яъне ки соли 45 соли ҷанга бузург. Бале. Номаш як чиз аст ҳамун чира бигем ки пункта Заушер да типа. Бале, то имрӯза бигем ки Германия дар Россия пул меспорад. То имрӯза 70 сол гузашт, ҳолиам пул меспорад. бале бародар, охи ҳами мо вақти халқи тоҷик мисол шумо мисол бародарои муборис вақте ки мехоҳед ҳами халқа ки фаҳмоне ки дар бораи революсияи Исусу аввал агар бифурашонанд ки мисол таърихи Тоҷикистона геополитикаро бидонанд, бояд аввал изучат кунанд геополитикаи Россия, барое ки бисёр чизо аи падаронато зависита. Хоб чӣ метавонад саволи буд агар ки Қирғизистон ози суда бибирад, барое ки бояд дастрочна қирғиз полный рост медиаша дар болои ҳами кор кард, ҳами шабу рӯз Раҳмонов рақс мекард мегашт дар кӯчаҳо. Фақат туй организоват мекард, рақс организоват мекард, хуҷанд меомад, ош организоват мекард, уҷо одамо мурдагӣ. Қирғизо кор карданд, документ ҷамъ карданд, имрӯз дар суд додагӣ ҳастанд. бале ҳолиам эмомаи рақс кардиста. оқибат яъне ки бибра суда чӣ мешавад? Чӣ фикр дорӣ? Замин мета ё ки пул?
البته پول میتیه یا که زمین اتیه که سرس میخره بوارکای جو میتیه پول وای دکستاش میزنه زمین میتیه وای زمین همون خونجان برادر اگر زمین بتاکو زمین بتاکو مردم میخیزه تیت پیت میکنه من بواری دارم اون زمین هیچ وقت نمیتیه وای میخواه که زمین بتانک نمیتیه خیتای داداز همین خاب کنون میتیه وای پول هم نمیتیه اگر زمین بتاو مردم ما خب کنه کو ما پاسپورت میدارونم بوارد نک ما بوارد دارم که بدخشان پافتاریاد نمیکنن دو برای که او وقتی که زمین فروختن خیتای دا وقت между парламентом туда-сюда короче بود آغاز уже مردم داوجا زندگی کردستان چه خبر را میفروشه سرش میخره بوارد برادر فکر نظری با قرغان تپه هم بگیم که فهمیم. سلام علیکم. بله و علیکم السلام. امیدوارم که خوب و صحت سلامت باشین. ما همین قرغان همون در بالای بچه گفت عبدالله 8 بود چی بود همون گپ زد است بود کو در بالای مکتبو 100% من تصدیق میکنه. یعنی جانم خطی بچه‌ام در لیسه یک شهر قرغان تپه میخونه هموارم گفتن که ماه سپتامبر уже فرماتون بخره گفت است 300 تومانی یا 280 تومانی. تشکر برادر عزیز یعنی که هم تصدیق کرد که احواز روزلی بفروشی. این مسئله باید مسئله اساسی ما ایشون درس نمیشه ماهانه‌اش پرسیدستن 200 تومان ماهانه لیسه درس نیست پول پرسیدستن. میگم برای چی 200 تومان خواهی میگه اگزامین ایسوس خواهی سه میخونه اگزامین نمیشه و میگه که هم خیلی فرمان خواهی نتیه برادر من حیران میشم شما دا یا ویدیو ابرشنی کنه بره یا ویدیو کنه هم پراکراتورا ایسوس یا دعوا کنه اخی لیسه یک دولتی یک الیت مکتب های میگه محقول تو نباشه میگه طلبگار بسیار بگیریم برین گولاکاتو نمیگه ایجا دیگه کسی میاد میخونه برادر قرغان تپه ایجا ببین که یعنی که موضوع ما چی است. شما یگان بار دیدم که رحمانوف با 400 رقاصه یگان پرزیدنت پیشواز گرفته باشه. اگه من این مسئله دارم من افیر شما را تماشا دارم که اما عبدالله هاش گفتی با من برایم گپی اما عبدالله در اومدم. تشکر زیادی خیلی باشه. 1000 طلبه در لیسه یک قرغان تپه میخونه برای ماه ایون 200 تومانی با زیادتی میگیره نه حساب چند میشه. تشکر برای خبرتون. خب اینجا برادر الماس هم یک معلومش دم میگم که چی فرما او تو ماه سپتامبر چی میشه و کلان میشه و مایدان میشه و هم میگه در از میر کلان شب گیرین هیچ کنم میکنه میگه خب معلومش در این سلام میگه هم نیست. خب برادر الماس تشکر زیاد. برادر الماس السلام علیکم. و علیکم سلام برادر. درباره همه میرزیوف همجا گپ زدن نسان دلی میرزیوف اگر خیلی استریچات کنن ارزنده اومرده. خب برای که من اینویه کپودیونم مثال نه امروز دهم بوی کردن یا بالنیسا دهمی 30 سال دهم نوحیه ما نه راه روز کرده همه حکمت نه کپرگ روز کرده نه بالنیسا نه ملیسا تا طرح همه اداره جماعت مون تا یک مگزین یک آدم های جماعتی که یا نوحیه کلان جماعتش در یک مگزین یک آدم ارین نگریستگی جون نداره جماعت همه چی کروب سپال گرفتگی خریدگی جماعت بود جوشو بود آنه که فروختن همه نه که اون میرزیوش امروز نمیردی خوی کردگی امسال هم بالنیسته را در همین تاجیکستان هم خیلی بالنیسته کلان نیست در همه ایرا میرزیویف کرده آمده ازبکستان اومد روز که خیلی نویه قبودیان اگر بدونه یک آخه برادر یک دقیقه الماس برادر یک دقیقه یک سخن کنم برای که بین دولت ها подпис شده بود انا ازبکستان در دولت ما بیمارخانه میسازه و دولت ما در دولت و تیپ مکتب میسازه. ما این خیلی قانون ما نفهمیدم چی معنی داشته باشه. نه مقصد که شو همه حکومت ما تا این روز با ما راست نکرده ازبکستان اومد برای ما راست کرد برای که 70% نوحیه قبودیان ازبک نشینه. من خودم همونجا
ما همه همسایه‌ام کار طرفم ازبکه. مقصد ما یگان پریتنزیا ندارم خاطر مردمی مقصد مثلی همونجا راست میگم که مقصد میرزیوف خان شب بزنه که تونس در وقتی نمی 3-4 سال پرزیدنتی بودنش مثال رفت در یک دولت دیگر رفت آورد کرد برای ملت خودش. امروز این درباره مکتب گفت راست میگه 100% گفت. درباره لباسش نه لیشنا کودکای من 4 کودک دارم 3 تاش مکتب میخونن حاضر پلی مکتبه ابتی پلی لباسا را بچه میمونی کار کنیم اخی ایس کار ما برار نگرفته شده ایس در جنایت ما برآورده اکستریمیست ما برآورده اخی میمونه که کار کنیم اسما رویت کنیم گلکوب شو که خره هم خدمت در این طرف غریبی قامتی هم داوس پول روی من پولای و میکشه میگیره روز مومت کنه حکومتیو یعنی الماس ببین از نگاه شما امام علی یعنی با 400 رقاصه پیشروز گرفتنی بگیم پرزیدنت تاجیکستان از این چی میخواست امام علی چی میخواد یعنی تاجیکستان در یگان چی عوض میشه و یعنی یگان نرخ ارزون میشه و خب بخیر بالینگ چی تغییر میواد نه برای ارزش رفتنش مقصد با این یک اکت نمیدونم این فقط در همین ما همین خیلی چیز که مقصد یا آدم میاد این پرزیدنت ما همین چپون ایدان در هم میگیره خوارو و خوای ما رو همین پیش میکنه اگه برو یک رقص کنید نه میرزیوف استریچات کردن چه خیلی نباشه میرزیوف من پروتیف نیستم برای میرزیوف چه خیلی استریچات چی میکنه برای که اومده خدمت کرده در وطن ما برادر ما پروتیفم لیشنا ما پروتیفی همین خیلی پیشوازگیریم اگه ای عثمان سیتورا بیاره باید خیلی از خود نکنم استودنت‌ها را در آفتابی نبرورن این چی گپ خودش نه خیلی دایت نیم تشکیل اجازه چی بدی برادر الماس با فکرم باید مکتب دیگه بسازه پول میگی شوکت میرزیوف پرزیدنت تاجیکستان شود با خدا من رحمان پرزیدنت میگیرم نه برادر الماس گپی شما درست است на самом деле شوکت میرزیوف بسیار پرزیدنت نغز میتونه مثال نسبت تاجیکستان نه که اخی اگر نشد این خیلی پیشوازگیری گیرم یک دیبیلیزم میبخشه نخوب که قدر از خود کارتشکا پیاز چی از صورت چدیم ای خاندر امردم با دستاش کارتشکا را نشون داده است همونجا گفتم اسکرین کنم نویسم که همونجا نشون داده است که کارتشکا 11 سومون خلق سوم نداره که بخره این چی منطقه بله دخترای امومالی همین یک مرکز یک دقیقه دوستای عزیز دیگر انسان هایی که بگیم که میخواهین در این بحث فکر نظرتون بگین میتونید در تای نوار سیلکه استودگی است انا در همون سیلکه داخل میشین بگیم روز انامی جمعیارتون شما میگیم در اینجا داخل میشین صحبت میکنید و کدومی که پادپیسات نکرده است پادپیسات کنید ما هر وقت روز دوشنبه میبرم آدم نه که امروز بگیم که دست رو چنم خشیدم بود که تو که ما برام صحبت کنم بسیار خوب کرده برادر همین خیلی حالت ها میشه که یعنی که اویداملینی همین نوار با شما بیاید برای هم پادپیسات کردن هم زنگولا را زیر کردن میمونه سیو کرده این هم وقت هر وقت یگان افیر سر دادیم با شما بگیم که اولین اویداملینی میاد شما میتونه که داخل میشه و دیگر انسانو پادیلیت کنین دیگر انسانو که یعنی که پادپیسات کردگی نیستن پادپیسات کردن ما کوشش ما برای آینده وطن است تا که هموطنان من خود در آیند فکر و نظرشون بگن یک لایک موندن شما شاید یک دوست شما این نوار را ببینه برای همو کدومی که میخواد صحبت کردن در بحث بارش شدن انا این از داخل این هم یک بار درآمدگی بود یا میخواد که چیکار کنه صحبت کنه خب از داخل سلام علیکم اینو دفع درآمده بود و این دفع برادر استانه درباره یا مرکز را تماشا کردم تاجیکستان و ازبکستان مقصد سامالیات داره مثلا افطوبوس داره تراکتور داره مثلا ماشین داره همه چیز یارمارکه کرده و تاجیکستان یارمارکش نشون میده دو تور داره گوارا بولیش نمیدونم کادو تاولک بچه عصری 21 مرد در قایقان پرداز کادو کارتشکا چیشم با چیوش برابر نیست برادر همش قیمت مردم نمیتونن ورا خریده خوردن ما بگیم اگه بتونم
майли اون مردم مثال سمالیات برآورده شدن ماشین برآورده شدن دمای ولاسد برآورده نمیتونن ایمین اسم میرن ولاسد میارن این бале بخدر бале کو کای حکمت دارو یا بار خیر охи دستات биё بزنه бародар ман яду сухан дига кунам мебурам яду сухан дига кунам ами ҳукуматиёт надеос гӯш мекунам мумкин боша агар гап занам گوش میکنیم برادر انس بو قطعی که برادر الماس با حضور هستیم جهر ما خب خب биё ма гап занам бародаро ҳами политикаи мо девон алё гап занем мумкина бародар بفرما برادر ана ман пешниҳодам ами буд ба ҳукуматиё ки охи дар ютуб як рӯз дур омадам президент сафар карда ба покистон хай дур омадам ман доим комментариёро мехонда назари мардума баъд дур омадам уҷа навистага о молодец туда сюда короче это короче ядерный давлат да исломиё исуусо ами як гапои навистаган охи мардум охи ман қар мекунам охи мардум какая польза от того что Пакистан исламское государство с атомным этим оружием когда блин Кыргызстан мебиёд акунун чӯ мезана какая польза от этого ядерного блин братского народа гап давай нест бародар мо бояд экономикаро бардорем мо бояд фикри худмона кунем и то что Пакистан и гапои детские биё як тараф моне ҳукуматиё ба ҷои як давлатҳои ҳами ҷангзадау чӣ мераванд последний визитошон Пакистон бо куҷо буд Афғонистон и давлатҳои рафтаестанд ки куни худшона зашат кунанда и барои халқ неста ба ҷои раванд давлатҳои Европа давлатҳои Америка давлатҳои пешрафт бояд бишинам политико ҳаму фигураҳои калон 12-13 кас ҳами калагавсо як столда бишине давлатҳое ки пешрафтагиянд нигоҳ кунед як ташаррӯе ки ба мисол давлати Белгия вазорати маорифиш чӣ хел боло бардоштагия харитара нигоҳ кун як давлате ки вазорати кишоварзиш сатҳи баландай як вазири говкалаи калагавси дигата уҷарое ки фаҳм ки подпис ки ягончира фаҳме ки ҳавоё чӣ хел ҳамин чизоро кашф кардагиян мисол чӣ хел пешрафт кардагиян ҳамин ина хеле тарафу рафтан дар кора и Афғонистону Покистон чӣ фоида мода ё не бародаро خب بله برادر عزیز یعنی میتونی که طول دل تخولی کنی الماس با فکرم که ای алмаз бародар ами Мирзиёев хирсан шуда хеле пешвозш гирифтам дар дил шаку буромад бубин ки як мактаб сохтааст ё ки як балинса сохтааст ин қадар любов қабидаст дар Мирзиёев охай аму так просто намесӯза ку ва ёдам кадом вигаде аст ӯ як давлат намебиёяд давлати бегуна да ягон чӣ соз куна ӯ ягон гуфти гапо баш на баш что-то есть здесь این همه قطعی گپ ز برادر انس این همه پیروی پیشوا اومد неста ягон ҳукумати ягон اینا پیروی پیشوا سلام علیکم خب میکروفون شو گیرم و علیکم السلام گوش میکنم چی گوش میکنی برادر خودت معرفی کت چی منی نداری چی نگاه داری برادر که انس ببین ما معرفیش میکنم نامش پیروی پیشوا نوشتگی شما دم با فیگور میتونید آخه یا بسیاریاش مینویسن که اشتباه دباوی چون کنه یا پیروی پیشوا ممکن نباشن نه هست نیست نمیدونم من طرفدار جناب پیشوا معظم میلاد هستم بله چی گفتن این برادر همی رسخود همی چیزا آیا منطقی این همی 4-5 میلیون دلار رسخود میکنن همی پیشوازگیری ها دا یگان خیلی رسخود نیست ایجاده ای برادر جان چی خیلی رسخود نیست تایو کارچکا پیاز و شفتالو و بودرینگ پامیدور و یا نویستگی همه میوه و چیوه خطی و یا چی هم جناب عالی پیشوای معظم میلاد همه اینو وقتش چی میکنن چی میکنن برادر عایشاتی کی پلاتیت میکنن عایشاتی خودش عایشاتی خودش کجا میواسون از معاش دارد معاش میگیرد معاشش چند سومه
نمیدونم. این دفشنی لسکی به سواده چی نمیدونی چه گپ میزنی برادر جان؟ به فقط به دلیل چه گپ زدستی؟ این اوزی تو تحقیر کردستی پرزیدنت اونا. برادر یک دقیقه یعنی که به تحقیر همین یک انسان اومده است به تحقیر. بله بله. ببین پیرو پیشوا ببین یعنی که در زندگی یگان بار دیدگی که همین پیشوا یگان پیشوا یگان دولت دیگر با 400 رقاصه پیشوا گرفته بود. در زندگی روسی گپ دیدگی نیستم. من کلتور تاجیکا که رقص بازی مردم خیلی نقد میبینن. کلتور شما تقریبا جنابی وزیر یعنی که کلتور رقص بازی هم جا داره. نه خو نفهمیدیم کنتگی هم کلتور باشه. برادر تحقیر نکن. التماس تحقیر نکنین. این دفعه اگر هم تحقیر کردگی تو نمیدیم که من قبول نمیکنم. تحقیر گپ زنه همدیگری تون ما همه تاجیکیم همدیگری تون حرمت کرده گپ زنه برادر. یعنی که در خیلی تون همین کلتور را پیروی میکنم. خیلی هر روز رقص میکنم. خیلی پیروی پیشو. البته من اویلادار هستم. من فرزنددار شوم. اگر الله به من فرزند یاد صاحب پسر شوم نام پسرم را میمونم رستم. اگر دختر دار شوم دخترچه الله نصیبم کند من شما گذارم آزاده تنمو پیروی پیشوای معظم ملت هستیم. بسیار ناز برادری فکر عقیده خطه. یک دقیقه برادر ببین وزیرش نمیگم دختردار نیستی بچه دار نیستی اما پدر داری نمیشه. پدر تنم شه امام علی گفته نام جناب عالی به امورم پدر میگه. پدرش امام علی برادر به تحقیر داره. پدر ملت چون میگه Через 200 метров поверните направо, а затем поверните налево. خب امردین سلام علیکم. خوب سلام عرض میکنیم با کل هموطنان دوستان برادران. همین پیرو پیشوا میگه که رقص سرودی انعنه‌ای بگیم که منتالیتی ما هست. اگه رقص بازی منتالیت اصلا رقص بازی پیشروز گرفتن یک رئیس جمهور تاجیکستان رئیس جمهور ازبکستان اگه در یک سال در 2 سال در 3 سال یک بار مهمان شد اکرم خیلی جشن گرفتن که یک گرمی یک بروز به ملت نشان دادن که ما با ملت ازبکستان یک احترام خاص داریم. برادرانه داریم. ما هیچ وقت مخابر برادر امی امریکا 20 دقیقه 20 منوت امی امریکا و اسرائیل کو همدیگر شون خیلی حرمت میکنن. چی با ترامپ میروه این پروسه سمالیات میگیرن میبرن شو آفیس گپ میزنن با ابرات نمی پرا میروه. شما چی افسون نقل کردستی؟ یک دقیقه صبر کن. یورو امی اسرائیل ویس میره کنترل میره. ویس میره. ترامپ در کوشش تعظیم میده. امامالی را کنترل میکنه. همون بس اروپا را کنترل میکنه. همین اروپا کی کنترل میکنه؟ همین اروپا را کنترل میکنه. امامالی را کنترل میکنه. رئیس جمهور تاجیکستان چه کنترل میکنه؟ رئیس جمهور تاجیکستان روسیه کنترل میکنه. ممکنه ما همین امریدین در سعودی امریدین همین تو مسلمان هستی در یکاش؟ الحمدلله. خب همین اکو من نمیدونم ترا فرزندوتا مادرتا خواهرتا یا اون خیش تاورتا اینمی میبروران پیش یا مرده که بیگونه رقص بوزی ترا وجدان قبول میکنه؟ اگه در مسئله ای بگیریم برادر عزیز در مسئله که وجدان و ناموس ما لیش نه بگیم که ما لیش نه پذولیت نمیکنم. پذولیت نمیکنی؟ بله ما پذولیت نمیکنم. خب برای چی بگیم که رسم و قوین انانا یا پیشودگیری یعنی در شریعتی بخش مسلمانی بخش توغوری میگیرم یه گونگا؟ اگه در شریعت مسلمانی
راستی گپ من ملا نیستم در گپ جواب بدم. نه اکو گپ در ملوگری نیست برادر. ما همین راستی گپ اکو موزیکیم سو اینجا پیروی پیشوا گفته سخچن. من نامی بچه ما رستم میمونم، نامی دختر ما تخمینه میمونم، نامی فلانی چه ای میمونم و ای میمونم. خود کی میمونه نمونی داری اکاش کم ترک به ایمان شن، کم ترک مسلمان شوی. همین چپ ایروز فرق کنیم برادر. بگذار مشکلی و میگذاریم در مسئله که همین برادر عزیز اکید همون 2019 که اومده بود این جشن که گرفتن یک نشان میده که ما برادر ما همه وقت برادر بودیم. برادر یک توپل ادنشینی آخه برادر همینو دسته توپل ادنشینی نه اینکه زنهای تاجیکا را برورن در پیش بوتیکی پرزیدنت بیگونا مثل رقص بازی درورانی توپل ادنشین نمیشه. توپل ادنشینی برای مردم بوتیکی میتورد رقص میکند. در تاجیکستان آزادی از دموکراسی است. ایت گوشم پر بینوموست دایوزی چیت بیاخلی چیت اصلا گذاشتی برادر جات کاروان شد کو اخینا پیرو پیشو ایش گیره گپ نداده دبای بوتیکی گپ مردم برآمده اینجا لقمه پرتویی کردسته. نه آخه برادرو نگاه کنید اولی میگن توپل اتنشینی هیچ توپل اتنشینی ما دا برعکس بازی چی در کنه. توپل اتنشینی ما باید که مثال رفت و اومد مثال کانترکت سوس یگان چیزای فایده‌ناک کنیم که با فایده دولت‌های خودمون باشه. انا اینا توپلی میگن. شرط نیست که بروی رقص بازی و چی در کنه. آخه رقص بازی امریکا خودتون زدید همین شرطنامه ها همین 36 شرطنامه به این رسید. آخه برادر همین شرطنامه ها برعکس بازی هم میشود کو همش میشود. لیکن خیانه بعد چی گفته استی که ما باید توپل پریان کنیم پرزیدنت جمهوری تاجیکستان همون خیلی فهمیدم برادر یک بار پرزیدنت ازبکستان اومد خوشرو جشن گرفتیم. یک بار دیگه ای رفت خوشرو جشن گرفته. اگه شرط است که هر دو باید ما همین کودکای بیچاره‌مون در 40-50 گرادوس ای رقص بازی و کارتشکا و چی و پیاز ای فروکت را بروریم همه را راست چی در کار ای پالیتیکو باید سریوز نشوند. ما پالیتیکاندا و حکومت ما ای یگان مثال کلونادا نیست که یگان театр нест ку бародар. мо бояд канта ҷиддӣ бошам. политикои мо серьёзный ай чӣ дар кора карчка пиёз и хели ҷашн чӣ биёр подпис кне пожалуйста она варзобай ҷоя бире дам бигири ара ништяк бо обратно буза бира. خب ببین برادر امریدین ببین میگویی که برای توپل اتنشینی خوب شدن آیا تو میتونی که از همون چریز ازبکستان بگذاری برای یگان جای دیگه میتونی؟ یعنی اتنشین اوجه خوبه که 400 رقص بگیم ایرپورت ده 1.5 ماه کودکا در اونجا رقص کرده گیرن. 1.5 ماه برای که 20 دقیقه شوکت میرزیویف قطعی ممالی بگذاره. 1.5 ماه کودکا که در تای افتاب رقص کرده گیرن. میدونی چند دختر ایهش رفته گیرن، چند دختر ای بنیوش خون میومد در افتاب. دخترها را ببین رقص کرده استن کو. ما اول گوی کردم تو اینترنت ما فکر نکردم این دخترهای تاجیکستانی ما خیال کردم میره افریقا آوردگی سب سیان همش در تای افتاد 1.5 ماه رقص کردگی که امام علی قطعی شوکت میام و چیکار میکنیم پیشواز میگیریم. ما هوی کردم اینترنت دخترها رقص دوران تاجیکی کو خیلی دستاشون در بیرق ما گفتیم یورا همش افریقا آورده باشن. بعد شون نگاه کنم ایندیانی و افریکانسن بعد بینم که تاجیکای خودمون بوده. 1.5 ماه تای افتاب ایستادگی خود میدونی انصاف داری یا که نه؟ فرزند تا اجازت میتی 1.5 ماه تای افتاب بیسته. yok ben farkında çiz o میتونم در تای افتاب بیسته کو 1.5 ماه پس چیه تو چیزی که در خود روان نمیبینی در فرزند دست نه یکی بیا تو بعدش نگو هم 10 روز 15 روز مشروط 1.5 ماه شو مشروط کنم امی خطا به یه روزم اگه یه روزم بگیریم که که رازینسا 10 روز یه روز فقط داشت و مردم میبرن کنشون میجنبونن در آفتابی گرم چی گپ خودش یگان پالیتیکا یا که یگان کلونادا
ایجا راستی که بگم هم برادرها امریدین زویس نمیکنه امریدین خاکو گفتی که اودن پر رستوی چون نمیشه که کلانو دا سوال که میکنه امریدین پروستا ما شمو بوری نمی اودن پر رستوی که اون سترکتور ارگاندا یگون زینه پایون نکور نمون که اتاقی ایده چی نمی بیوری همی پروز دمی بروین انجام برو درازنید کده شیشته تمام نه درازنید وظیفه دور یا وظیفه دوری کلام بیوری که همین جمع سوالش بودم شما خطا میکنید اصلا کلا خطا میکنید ما نیت ما درازنید کردن ملت توجیک نیست همه برادر ما همه اون خواهر ما اپای ما مادر ما همین توجیک مادر ما چی تو سفید سیاه بود که استیکرین اینجا سفید سیاه میگوی تو فقط خیلی من ترا یک سوال میتونم بیاین دو سوال تی یک سوال اودیت میتونم بگذار که من از سنه در اروپا تا در همینجا فرد و ترا دستگیر کردم این همینجا میبروی گرم این پرابلم ایتونست که کی را دستگیر میکنه یک دقیقه بیست من همه سوال برادر یک دقیقه کم سوال شبته خب گفت زداش سوال تا بود این مادم بیست سوالا او بله گروه بسیار ده سوشی سوالیت شد 10 سوشی سوالیت شد زیاده از 7 کس زندان شد روز اگر فردو ترا دستگیر کنن از سنه دلش پرای جوش گرم فردو دستگیر کنن 18 سال زندان کنن همین از سنه یا گروه بسیار زندگی ترا پیش برده میشون گوش کن انا ما در سوالی تو با سوال میتیم تا در سوالی تو ما سوال میتیم تا برای چی مرا میبردن به یکم اساس 18 سال زندانی میکردن ما حق خدمت طلب کنم مرا پروستا بران ترما کنن همه در یکم جو تغوری میگیرم یا تو آدم اختا با سوال گرفتیستی بله حق اختا میتونی که در گروهی که در اکستریمیست داخل شیعه در حقیقت باید بیان تلفن بیس بارا گوش کن امریدین گوش کن همین چو همین گروه 24 شما اکستریمیست و تروریست میگین پس اینو اینقدر خطرناک باشن چون در دیگه دولت‌ها یک دقیقه اصلا یک دقیقه همین برادر امریدین مفهومی یعنی معنای تروریست و اکستریمیست یک بار خیلی با سودا کرده بگو اول من اصلا برادر به من یک چی گفت زنوشم چون اینا یو با عقیده یو شما رو اکستریمیست و تروریسم برونن پس اگر اینو اینقدر خطرناک باشن چرا اینو در دیگه دولت ها میرون زندگی میکنن سوابودا کاغ نده یگم کس آمیو شبه نمیکنن ایمینا توجیکستان شبه میکنن اگر یو اینقدر خطرناک میشن یو رو او دولت ها بربخش میکنن اون دولت اینو در اون دولت لازمه نقطه برای تفریح اینو در اروپا ببینید نظر کل دنیا دا این هم دولت‌هایی که اناس بود از دولت‌های اسلامی گفتن چند دولت اسلامی را از دولت‌هایی که تاجیکستان پاکستان رفت دیگر چند دولت اسلامی را اروپا تفکیک کرد چند قدر یتیم بیا گپو دسک نزنه بیا برادر انس اصلا بوم کیره یگون چاقچاق خدمت اصلا یه دقیقه خب فرما همه امریدین سلام علیکم برادران بخشش اکجون یک دقیقه اول سلام علیکم با همه امریدین در یک سوال بود همین روز همون محمد اقبال گرفت محمد اقبال ایم چی سرش کرد پرامو افیر سر که اکی آدمی هست که همه گنکو یگم چی نمیدون سوال نه عقل یگم چی نسیودم دا محمد اقبال اجازت داشت صحبت مهاجرت اکا این آدمی هست که میگن که همین خطا در سر هر چی سوزان کشیده رفتن میگیری که ایتنی همه چی جواب میدن برادر یک دقیقه التماس اصلا التماس همه را ادین همه امریدین قطیمون دو سوالش میتین تمام دو سوال یک با یک من را همه اکران ما یک دیگه میپرسیم میرم اکا یک سوال برادر دیگر رو میکنم یک دقیقه اجازت کم یک دقیقه همین برادر
میکروفون هم بکشم دیگر رو. خواهش های شما. تشکر زیاد. خب انس خطی برادر بگیم که گپ زنین هر دو. برادر جیکچان خطی جیکچان گپ زن. بله اوزومرا هستن آیف. بله فرمون. امردین برادر گوش کردستی؟ اینا پیش دارم. مرحمت. منم گوش دارم. این گوش ندارم. گوش که برادر همه خودت چی نیت داری вообще تا من نفهمیدم چی نیت داری؟ نیت صلح امنی زنده و سلامت گشتن هر یک شهروند تاجیک و خب بسیار خوب شد فهمو برادر بسیار فهمیدم بسیار ناز بسیار خوب تو مثال همچو شهروند همچو برادری ما مثال تو طرفداری مثال صلح امنی و مثال پیشوای ملت بدای انا ما فکری ترا مثال روزیم برادر خوب گپ نیست تو مثال فکر عقیده خود داری تمام گپ نیست اما فکر عقیده خودمون داریم ما با برادرای مبارزیم ما فکر عقیده ما طرف اینا مثال تا حق داری که طرف پیشوا باشی правильно اما هم حق داریم که طرف یا باشیم а то что террорист гуфтеси Иисусу это тебя не касается برادر جون این проблема это نیست هر کس مثال جوابش خودش میده فهمیدی برادر این همین قگپ دیگه چی بپندرویت کردست ایجادا خب گپ تا گفته باشید تمام خب اگه ببین اگر یک جوان карот фақат илтимос я суат гап наза карот ка гап за ясна جدا تنان گپ زدم چند سکون گپ زدی بله دیندون شما خوبه یا که در جامعه و در زندگیش یک فعالیت یک دسترسی یک کاری خوب به دست بیاره کدومش خوبه در ملت تاجیک نفهمیدم یه بار دیگه سوالت برادر جان یک جوان تاجیک زندان شدن خوبه در جامعه فایده آوردنش خوبه یا که زندان شدنش خوبه برای چی زندان شدن این گوش که برادر همین جوانای تاجیک 2 میلیونش در آسیا ما این قسم روی میکنیم این فایده نیست تو گپ اوسنا برتمان سوال مرا کاروت که اسم جواب دی کدومش فایده یک دقیقه ما همین قطعی همین سوالش دارم صحبت کنم برادر انس یک دقیقه برای چی تاجیک جوان زندان میشه سبب چی میشه که زندان میشه سببش چی در حکومت جمهوری تاجیکستان میتونی که تو با طرز تلفنی خود در گروه تو شامل نشی برای چی می‌بینی دورم انا گوش که انا ما همین دیدال دونسته در گروه انا میام ما کوش میشم گپ میزنم این پرابلم ما یگون گپ داری اگر تو که بفهمی مرا پرابلم ما یگون گپ داری این ما زندان شوم پوسکه ما زندان شوم این پرابلم ایت من برای تی جنم برآمده من برای کی برآمده یگانه برای کی برآمده برای پولی مردم خود دلسوز گرفته است آخه نه من ترا گفته استم که بگذار مرا حرمت کنن پدا چی یک دقیقه بیس هزارها نفر از روی گروه 24 انا مو هزارها پوسکه ترما شوند پدا چی اون فرد توجیک از اون در جامعه توجیک مادر پدر یک دقیقه کی ترما میکنه امریتی کی ترما میکنه توجیکا برای چی ترما میکنه برای جنایتش برای شامل کردن جنایتش آخی نه هازی نورم کردن جامعه لیک نورم کردن تو اینا بس گوش که اینا به قدر اینا نمیستودگی همه جامعه هستند تاجیکستان جامعه کدومش نورم هستن ای سخنیمون طول که امام علی نورم است جامعه میدونی کیو داخل میشه اوچای ما اوتای ما کای ما دو داره من خوب میدونم گوش کردن تاجیکستان همین تاجیکستان یگان نفر بیار که به هیچی برده باشه زندانش کرده باشه با نام خدا قسم کو آدمای را میدونم خدا در بالای سر من 15 16 سالش اون دادگان یک دقیقه ما اوزی میارم پیش ده به هیچ چیزی زندان کرده زید سعید برای چی زندان کرده
Зайд Саида ولی میگه چی گناهی کرده بود بگناه نبود یو گناه نیست بس اوخی من جواب بدم اوخی محمد اونگی نکه زاید اوخی من میدونم تو میگویی که چی گناهی کرده بود جوابگو نبود با طلبات زمانه جوابگو نبود حکومت جمهوری تهران فریب کرد مبلغای کلون به دست آورد دامادای رئیس جمهور با طلبات جوابگو خطی خشته بروشن انس یک دقیقه همین گپ شگاب زنه برادر بعد برای که هر تون گپ زدیستی نمیفهمم بفرما امردین گپ تا اخیره برسون ببین برادر از وقتی که اون صبح اون یکنش که یک روسی گپ دوم و دیگر چیزا را میسوخت چند دومی که سوختک همون محصولات اخیری آورده صفت پسترین شد همون دومای سوختن با طلبات جوابگو نبود اون مبلغی که اون حساب او گذروندگی بدن نیم برابر شده همون دوما رسخوت کرد همون سبب دستگیرش کردن بعد یک سبب دیگهش آهیدی در بیناموسی نموشه عدد گرفتن یک کارخونه دوزندگی بود چیزی بود همون در حساب خودش گذروندن اون اومد دعوا کرد گفت کارخونه از من است واقعا همون سوخته بود زندان شده رفت خب انا که بس گوش که لوی دشامنکا دا دختر رحمانوف دومو سوختگی است خدی دختر رحمانوف با فرمان دختر رحمانوف و بیزنسی دختر رحمانوف قطعی دومودش دومو سوختگی هستن اما یگانتش جوابگو است دارم استاندارد اگر به جوابگو نمیشه ولی گوش که جوابگو هستن یگانتش همو اوخی جوابگو نمیشه اجازت سوختن نمیدودنش در سنتر دوشنبه کلانترین چی استودگی است دوم آفیس و غیره چیزو استودگی است زاید سعید سوخت من همین توجیهی که میدونم همین هر یک شخصی توجیه اگر یک چیز سوختنش شروع کنه اول همه یک دوتش سوز میکنن بعد دیگه هم غارت کردن میگیره بعد در مسکو بغیر از پرزیدنت اولادش یک دقیقه خاموش بیز التماس من همین زاید سعید از کدام نیست در مسکو زاویه سوخت چی؟ در مسکو در پدمسکوی از کدام حساب زاویه سوخت زاویه سوخت دوماد امام علی از کدام حساب سوخت در گوشه چی سوختن سوخت مثلا چی سوختن تمام اینا رو ببین تا امروز پنجشنبه بازار هم خریدگی هستن راه ها را سوختگی نمی راهی که سوخت دوشنبه و خوجند ایداماد امام علی از پول گرفته هستن تمام زواد و فابریکا را آلومینیوم زواد را گرفت پول اکی جو گرفتی دوماد امام علی اکی جوی پول را گرفت این راهی که سوختن ایرا جمهوری خطو سوخته شد داکی جو همین راهی که سوز کردستن با مبلغ داری جمهوری خطوی در اون کسا سوخته بگیم گم که یا چیه بکشش گمش که بشوی دیمنان چیه اصلا برادر بخدا به فایده قطعی خیلی آدمی خیلی چی باشه که به صحبت کنیم چیه این نمیشه و این وابشه نه وقتی تو نه همه فهمی نه بیره چی قبول بیام قطعی یک به یک بحث میکنم بچه دو سوال دادم زنه که گیریم مرا چی گفته استی خاموش بیا بحث کن بیا سوال ته من در لبای سوال در جواب میتیم دوستو ما موضوع بیره نمیره 400 دختر قطعی امام علی رحمان 400 تا دختر مکتب طلبه قطعی یکنیم ماه رپتیسیا قطعی 400 دختر قطعی شوکت پیشواز گرفت یعنی با چی مقصد چرا این قدر گراندیوز نی پیشواز بود با چیزی در کورایش برای چی من خوب که در این سوال جواب دادم نه آخه تو جواب ندادی برای چی خب من جواب دادم که همین رئیس جمهور ازبکستان چه خیلی که رئیس جمهور داخل ازبکستان شده بود هم خیلی پیشواز گرفتن یعنی که درست بایی بگیم که در بین همین قدر سالی که اسلام کردیم جمهوری ازبکستان با تویستان یگان بگیم که همکاری پرایسی نداشتن راهش خیلی بست امردین بست یا سوال دو تمینه نیدام نه زنک تبگی من سوال جواب ساز گابزه حیوان زنک تبگی پدر تبگی یا فرزند تولمت قطعی خیلی تون قدی گاب نزدم مایمون
اوخی دستاری هر چی نفر اوخی مو قطعی اصلا اوخی بست اومد دیا سوال بتیم همین دیده اوخی دبانی گد سوال نتی کنی لیش نکر اصلا فوز محکمه اصلا فوز محکمه یک دقیقه ما را بیرون کردم برای حقارت کردگیش یعنی که در کانال نباید شما حقارت بگذارید انا تیکی یازی زاید سایده برای تیکی دومی نه اگه اوسو نگذار بستو اصلا اوسو نگذار مود بو سوال بگمارا در بوره ای که همین رئیس جمهور امردین یاد دقیقه چی بگم او جهیم اون چی بگم تیکی زاید سایده برای دومی نیکاچ استرینی ماتریال کم ساختگی فلور از زندگیش زندان کردن زاید ساید فاستاتیاش دا یعنی که از نسیل زده محکم کردن چیکار کردی پول از نسل بد کدا بودی امام علی را چه خیلی از نسل بد استاتیا کی جو پیدا شد اون کار کی کرد است دست همین آدم یک قدم بعد اوما قاتیش نبودم وقتی بگم مترکیش کی را وقتی تا کی جو بدونی قاتیش نبودی و پول را کی جو گرفت دوم نیکاچ استمینی سوختی را تا کی جو گرفت کردن ما تحلیلش کردیم خوندیم او مختلف وقتی خیلی از نسل تحلیل نکردی کی را از نسل کرده بود چرا تحلیل دلای زاید ساید از نسل زدگی است میفهمی میرا یا که تو چرا تحلیل کردی که جورا تحلیل کردی اومدی ما راستیگه دروغ نمیگم ما در این باره از نسل بدش راستیگه معلومات ندارم میگه دروغ نمیگم ندارم تو واپس ما در گوش که اصلا گوش کن ما در باره دوم سوختن در مسکو زاود سوختن در بگیم که به صفت بدن همون دوم برداشتن واقعا معلومات دارم در باره از نسل دروغ نمیگم مردک ما طرف چیزی که معلومات دارم جواب دادم امردین مرا ببین روزی ما یکون انسانی که نم خیلی یکون بانک قطعی یکون انسانی که سوم داره دیگر خیلی ما قطعی شناس میشه ما را اسپانسری میکنه ما در نمی بگیم که دولت یک زواد میسازه وقتی سوال آمد میگه که ما پول ایکیجو گرفتم значит ایکیجو گرفت که او زواد اسو ندیده کم دو پولا کم اسپانسریش کرد امام علی را نوایرش کجای پول را گرفته سای در دبی خونه این کارفر در داخل تاجیکستان تمام اخرانه ماشینای اخیران مدل قطعی ماشینی که در دبی سمور میشه $1,000,000 استوی مستش فرارش ای کجای پول را گرفت را سوال نمیتی در امام علی اصلا اگه دروغ نگو همین در جای دبی خونه داره کود خونه‌ش برو ببینیم من خونه‌ش وقتی دو قسم خطی تو یکی نگم زنم نه اخی یعنی اکا اصلا یک گپ گفتی چه خیلی که گفتی درباره پس معلومات داشته برو اخی من راست میدونستی شما در دبی معلومات داشته باشی این همه بازی اینستاگرامش دا بدرو بازی در اینستاگرامش بدرو در نمود فرزند نبیره رحمان کار فرشا در دبی ببین چی ها داره چه خیلی میگرده ممکنه یا معامردین یک سوال تیم بفرمایید لا برای گوش دارم مرام آمریدین سوزی تنجی رحمت آمریدین خودتون طرفی گجوی خلقی یا کی حکومت ما در تنجی و امونی ملت تنجی و امونی کی را میخوایی ملت تاجیک است توجیک یعنی که خلق توجیک بله بعد میگی که خلق توجیک تنج زندگی دارد زندگی خیلی خوب دارد هم خیلی خدا باشگر زندگی بده که نه خیلی زندگی ما خوب است هم خیلی نه خو زندگی بده که مختص زندگی بده خیلی ما فکرت را اول فهمون بعد جواب میتیم خدا باشگر که من زندگی خوبه خوب میخوایی که بو زندگی بو خوبتر شود بگیم که 5 برابر دیگه من راستی گپ مرده گوری من دروغ نمیگم از پای مول ملکی بودیم خداوند چند که نصیب کرده باشه هم کار دستش نزید میخوایی یا نمیخوایی میخوایی که بو خوبتر شود زندگی من گفتم که زندگی من الحمدلله خوب است
خب بو ایی هم خوبتر میخوای ایی هم خوبتر میخوای میدونم من میدونم که آدمیزاد زندگیش خوب شد بو میخواد که بو خوبتر شما که کار کرد بو بسیارتر باشد اگر خداوند نصیب کنند بو انشالله که در پیش بو اگر خداوند روزی باشه خداوند اگر نصیب اگر پرسی که من برای چی سوال داده استم من میخوام که حقیقتا با گپی گفتی خودت که ارومی خلق تنجی خلق میخوایی ما همون را باید میفهمیده ایم برای همون سوال داده استم که انا میخوایی که خوبتر شود با میخوای انا خودت تنج دیگه توجیکو با میخوایی که با 5 برابر دیگه زندگیش خوبتر شود ما جو میکنم و همیشه میخوام که ملت توی سربلند باشد ملت توی آباد باشد خیلی بگیم که 5 برابر دیگر با سربلند دیگه باشد میخوای میرد بگذار 10 برابر سربلند باشد میخوای بگذار نه میخوای یا نه میخوای تو اوزم خلق اصلا هم دل خلق فکر کرده استی یا که من نمیدونم دوسته انا یک تا توچکا مونیم تمام خب ببین برادر من گفتم که 5 مرتبه نه 10 مرتبه زیاد شد میخوای اخی بله چیکار کردن در کره یگون فکر اندیشه دوری که تو 10 برابر که زیاد شد چیکار کرد و ما چیکار کنیم همه خیلی با همه خیلی روح قطعی بریم و یگون کمتر ایس گردیم یا که اوس گردیم یک پروبا کده بیننده همین ستویتا هم پروبا کده دیدن برای که 10% 10 برابر دیگه بگیم که خوبتر شود ستویتا هم پروبا کده دیدن هم روح و علیش کده خب اگر تمام کردم شد جواب خب ببین برادر عزیز اگر در زندگی موفق شدن بخوایی اولا سخن پیغمبر است چیزی که در خودت میخوای در برادرت بخو عقل سالم در کار یکم درجه که در انسانیت آخه پیغمبر گفتگی است پیغمبر اون چیزی که میبینی یعنی که با دست من خطا گیرم و نتونستی با زبان من اگر که کراین اینوالید باشی راه گشتن نتونی گپ زدن نتونی حداقل شموش ببین یعنی که تو از کدام پیغمبر گفتی کی از پیغمبری تو باور که اصلا همین سوالای باور که بیایم آدمیزاد یک پیغمبر اخیر دارد پیغمبر خدا از کدام پیغمبر گفتی در حالتی که پیغمبر میگه اگر فحش فاحشگی را دیدی با دست من کرد اگر با دست من فاحشگی را خب بگذار معلش وقتی که از سخن از پیغمبر که رفت اوخی حاضر تو گپ میزنی تمامی آدمیزاد پیغمبر خدا همین ببین که ترمزا توجه دیگر همین خب کردن همین استفاده خب گپ گوش داری امام علی رحمون خیس مردم اگو گمراه هستن در داخل زال مدرورا زنکا را یکم قطار تای یبکا میکنند تو پولای پوچاشون راناشون توفتگی قطار اول در زنها را میشنونه این فحش فحشگی چی به گپ نمیزنی تو پیرو پیغمبر باشی خب من در این سوال جواب میدم تو پیرو پیغمبر تمام کردی من ترا گفتم چی با اگه گپ نمیزنی تمام کردی من جواب بتم گوش کنید بچه فقط 400 تا میبرورا در ایرپورت دختر در پیش مردکا میرقصونه دختر توجیکا دختر مسلمانه تای پیغمبر گپ میزنی نبرو ما دیگه گپ نزدی که چی بعد 400 دختر چی به آزاده نیومد رقص کنه چی بعد نبیرات نیوردی رقص کنه چی بعد 400 بولا که کم بغل برآورد اونجا رقص میکنه سوال شد دیگه گپ نزدی را خیلی خاموش بستو من جواب گفتی تمام کردی جواب بتون
یکمین چیزی که سخن از پیغمبر این چیز است که از سنه پیغمبر خدا معامله خوب با تمام کفر داشت. از سخنش از رفتار و کردار اون پیغمبر مردم کل کفر او میشه. در هر یک چیز تحقیر میکنی، گرچه او پرزیدنت است، اگر دشمن اشدی پیغمبر رو تحقیر نمیکرد تا ای پیرو گپ نزد. پیرو رسول الله پیش پرزیدنت رقص کنی چی؟ دشمنش بود یک دقیقه صبر که در مقابل دشمنش یگون دو طبیعتی اگر دشمنش تحقیر کرده باشه یگون ای احمق خاموش احمق توی احمق توی ای امردین گوش کن اکایم اینو ممکن پیغمبر یگان دشمنش دکو یگان دشمنش گپی خوب گفتگی نیست تو زدگی ای براماده ایقا جنگ برای چی شید اگر با گپی خوب بله جنگ چی به برامد کردن ایقا جهاده تو میفهمی تو برای زمین بود برای زمین بوده تاگده زمین اخی دعوت اکای امردین یا منود ممکنه کچمی گفت زمان بفرما برادر هر ده صحبت کنین این برادر میکوای گفتنی داری در همین بگیم که امردین السلام علیکم برادر امردین علیکم السلام برادر اکا یا سوال دارم خود گفتی که گروه 24 این گروه های هستن تروریستی هم правильно خب من گفتم که یک دقیقه بسون گفتی من پاسدار ابراد نمون گفتم که در گروه تروریستی شامل شدگی چقدر گروه تروریستی شامل شدگن یا برای بفهمون برادر من نمیفهمم میگم خب به حق بود گروه 24 وقت فعالیت شروع کرد تا امروز ببینیم که ملا دم میرسن پرزیدنت خوب بگذار که اگر اینو مخالفت کردنی میشیدن مخالف نیستن اینو مخالفت هم کردن میتونن اینو دعوت هم کردن یک گوش که کی ملا درسیده گوش که بس چطور نیتو باوزدی سکید شما رسیدین در ملویا که گروه 24 ما ملا دا چی رازی ملا را تحقیر میکنن شما بوده ملا را همه را زندان کردن چی خیلی با میگه 24 تحقیر کرده استایی چی با دروغ میگه اینجا بچه تیخ بینوموسی تو نه دروغ کسی نمیجا اکا یا دقیقه انا ببین اکا امردین انا یا دقیقه به ارتش گپ زنن همینو یه نمی امریدین نخ دروغ گفته شما بردن ترما کردن اما مولا را شما ترما کرده خیلی گفتن که گروه 24 تاخیر میکنه چی باید دروغ میگوی تو؟ وای برادر یک دقیقه صبر کن و نه تو این امجا این نمیگاه بیدم سوال به جواب خیلی تو نخ دروغ گفته سرزی نمیجا بس تو مولا را بود برادر جرات میتونید من گپ زنم و شما بردن کشته شما بردن ترما کردید شما بردن همه کشته چرا بردن یگون اولاد تا وای نمی نیدام مولا را بردن به چی گفته که برای تو سخنی حق گفتن گفته بردن محکمش کردین چی بردن محکم کردین در ایداسی شما را نه مولا ما نه یک گفته حجاب بند ما نه نماز ما نه یک روزه ما نه یک سلطان همه را شما بردن شما یک خدا زده اینی نمی قبل میگم تو نه بچه حاجی میرزا را ما دشمن نکردم محمد اقبال دشمن کرد حاجی میرزا حق قوزان حق برای که چشماتون کور شدگی فهمیدی شما منصب پرست یعنی هیچ چی را نمیبینید دلاتون کور شدگی بچه در همون محمد اقبال به هیچی نگفته مرخی نگوی یک دقیقه نگاه کنید پرزیدنت قرغیزستان پرزیدنت ترکیه استریشت کردن یگان دختر است نه یگان رقص است نه بازی است این هم بگیم که پرزیدنت است از کشور ببینید یگان رقص نیست یگان بازی نیست یگان دختر نیست مردک قطعی مردک استریچ کرد فهموش کوی کجا دا دختر های بعد قطعی رئیس جمهور تاجیکستان یگان دختر نرفت پرزیدنت ازبکستان آغوش بگیره و اوخه میدان ببین یگان دختر میبینی
اوخی من ندیدم دایی من ترا گفتم که هر یک از قانون قاعده ایخ چه دوره رسم و رسوم ایخ چه دوره وقتی چرا خاطی دخترات نمیبری در همین قانون قاعده شرکت کنن برادر از سنایو این برادر ای تاخیر گازا نمون دان گابزانه اکا استانایو ممکنه یا با کسی هم صحبت کنم بنابت برادر بنابت گابزانه با یا سخن میکنم ایرم التیموت بچه بفرمایید برادر بفرما برادر اکا اوزو میره یکی مشکل هستم ما دانا اوخی نه اولاد میرسیم نه مادر نه پدر یا بارگه مادر مرا پدر مرا دهنی گوش که مادر ما پدر ما امروزین گوش که مرا یا منو دکم مون همی قطیقات زنه مادر نستنه که مادر پدر بده یک دقیقه یا منو صحبت کنه ممکنه قطعی همی امروزین من محمد گابزانه من تحقیق نمیدیم دستم نمیکنم امروزین گوش که مرا یا امروزین بسی گابزه بچه صبر کن گوش که امروزین گوش که مرا گابزه برادر امروزین بلا سری هم رو وایرون کردیسی تو پاد همیشه ده همانی پراب تو پرابی الو امروزین اوضوع ما میره مرا گوش کن امروزین اوضوع ما میره گوشت کردیستم گابزه گوش کردیسی ترا آلو عقل دودای نکی تمیزت ندودای مرا گوش کن ایجی یکمش جای تو نیست ای جورا یا تیوغ بگیو 20 گوسپان عدیر برو گوسپان بازی که چون میکنی سری مردم اقوایرون کرده تو خیلی تو ماشین سرت وایرون میشه اگر تو اگون گفت دیگه نداشته باشی جویی بگیم که جویی ترام نیسته تو در مسئله بحث پر اومده اگر تو اگون سوال تیجی دوشی سوال بکنی چون میکنی ترا ساقه تو پهلوان یگون سوال قبول نمیکنی اخی چیزت میگن اخی پاک حیوان تو همین گپی خطا تو گولی میکنی با تاک خب کم تاخیر میکنم و بیرن میکنم برای همون تاخیر نکرده گابزانی امردین چرا نزدیکو تنها میبری که همونجا رقص کنه چرا نزدیکای امام علی نیست رقص ده من در همین سوال کلان پاسخ میکنم ببینید همین کار مقصد که در بین 1 سال 2 سال 1 بار میشود من فکر میکنم که گرچه همون اگر که در شخصیت من رسید بگذار که دیگه بگذار که من میگم من دفعه نگورم خفه میشین چی میشین پس اون قدر نمیفورن تو در اینجا برو اومده مهاجیو رو میگوی که انا اقوای او رو بودن فاره پس چیزی که شما در دیتون محکول نداری قبول نمیکنی لیش نما یک شخصی هست من اشکال میگم اگه کسی نمیترسم برام قروتا نشونامتی یه زنک تبگی لیش نما را اگر همین بگن که سول خوهر برای رقص کنن من خدا شویده اگر ایدونشگاه خارجش کنن من نمیمونم یکمه دیمش که شما اگر او قدر ای جوان مردی گپ میزنید این قدر یخی بعضت میتونید همین که خفه نشید خانواده تون صاحبی کردن میتونید مرده گوری چی خفه میشید خانواده تا بعضت اگر او قشما جوان مردی بگذار خوار مرا ایدونشگاه خارج کنن بگذار من نمیمونم این وجدان ما اینونیست ما شما این قدر میگوی هم نه که اونم بده مهاجر خیراتی این شما این زن بودکاتون شما خودتون گرفته گریخ گرفته در اکا استانه ویلکیموس من تمام گپ زنم امیره که ما سودنتم چه امیره اتفتش بتم که چی ضرر داره دمی جوان ویلکیموس برای همین وقته بفرما از داخل بفرما برادر امردین اولش السلام علیکم خوب گوش که گپی مرا ما سودن بودم و هستم وقتی داخل شدیم در دانشگاه تکنولوژی چیزی خوب گوش که مرا ای اوگوست سر کردیم مشروف کرده برای 9 سپتامبر ای اوگوست سر کردیم تو نیمای سپتامبر گذشت بعد دانشگاه را دیدیم
یک بعد یک نیم ماه خوندیم که با برای روزی راخونه برای روزی پرزیدنت بردن مشرف که گفتم این چی داخل داره چی مقصد ما یکم کورس بودم نفهمیدم که چی معنا داره مشرف کش برای که دور اومده بودم وقتی که رفتم یک ماه دو ماه دوجه زدیم بعد یک ماه اومدن و رفتیم کانیکول یک ماهی همون نیم ساله شید بعد او هم یک ماه درس خوندیم که برای نوروز سر شید مشروفکا من حتی ناموی همون معلم ها را به خوبی یاد نگرفتم همین حدی اقل 3 ماه پره در درنی دانشگاه بودیم مردم عموما به نام علاقه هستن به همین رفتار به همین فرهنگ به همین روش همین معارف ما و الله قسم همه همین دانشجوها به سواد میشوند به نام خدا قسم گنده به سواد میکنه برای که من حتی نام معلم را کورت را همون را یاد نگرفتم برای که دانشگاه ندیدم من 3 ماه همین 1 سال خونیش من 3 ماه شده دانشگاه گذروندم درش همه شده مشروفکا گذروندم ما را میترسوندم که نه اگر نکنین خورشتون میکنیم همه دیگه چیکار کنیم سون دادیم داخل شدیم شهرنامه سپردگیم مردم والله قسم به سواد میشوند گوش که برادر این هم یکم دیم درس میخیزه گروپا میروان بازی کامپیوتری کانتر بازی میروان یگان معلم یگان مقامات کار به اونو نداره میان سمامیتیان این باش نکور میکنن با خوندن میگیرن اگر که همول یک طلبه برای درس مدرسه و درس دینی بگیره 77 میلیسه میروان اهل اولوچ محکمه فهمیدی برادر تدای جگرنا او دخترها برنامه الله حالی که دخترها دارن دا او گرمی کو او سگ ندارن ما میرفتیم آبشو میاردیم اون ناموس نه که ندارن ما حکمتی ها گرسوک زدگی پروای دختر مردم نداره خواهر تای اپا تای فرق اوچی میروانم جراتش میدارم جواب کلان دادم در این مسئله جواب کلان دادم اصلا خوب فهمید مرا من که گوش برادر تو دانشجو اوزی همین ته نوروی تو دونی الله اگر جوان مرد همین تو در تاجیکستانی در حوض هم در دانشگاه تحصیل میکنی میکنم به حد خوب بهترین بعد اگر همین دانشجوهای ما در سطح پست باشن شو تیبی ما از خارج کشور دولت تحصیل میکنن سببش چیه؟ میگه حساب میدونید در همون دانشگاه ما که تحصیل میکنن ها افریقا و ایندیا و هم 5-6 کسی میان برای که همچون ارزان در پلی که اونا در اوجا میخونن تحصیل و علمی که در اوجا میگیرن و با پلی ارزان ایجاد میان و یا نمیروند در مشروفکا رقص کنن همین کالج و دانشگاه را میبرن با خدا با دانش همین سودنتو همین دانشجوها یک به حد ضربه سخته به حد همین مشروف کنیم بدبختی و رقص چی فقط این دنمی تاجیکستانی ما چی باید دیگه جان است همین چیز تو کلان جواب ندادی چون تیبی ما در خارج کشور اگر در دانشگاه تیبی تاجیکستان تحصیل کنن در خارج کشور به یگان مشکلی اونا در کار قبول میکنن یه مشکل هندوستانی افریقایی نیگر سیاه کنقلات های اون میدونه که دیجور ارتیست های برای چی ارتیست های چیکار باید کنه اون چیش انتخاب میکنه میره یه مشکل اگر در ساحه سواد بگید آدمی که اگر بخواه علم باموزه بخش یک شود در آغل صاحب علم دانش میشود شما در آغل صاحب علم شده باشه دیگران هم میشه او وقتی که تو دانشگاه سپوری به هزار فکر عقیده میسپوری وقتی که درنی او دانشگاه میبینی که نمی ماینه سرد میکفه ای برادر والله قسم امردین گوش که برادر والله قسم گوش که برنامه خدا قسم امتحانه برنامه خدا این الله شاید ده توری سرم امتحانه ما باهای 5 قطعی سپوریده میتونم سوالو را میدونم در دانشگاه سوالو را جوابایی که در کامپیوتر من میسپارم همون را نادرست میکنه نادرست قبولش میکنه که همین مردم سم بسپارن
چیکار کنی نکنی سوم بسپرم وقتی که دکانم میارم که چی به این نتوغریه با کرکی میزخ چه من نمیدونم میگم میخنده اوس میروه وقتی که رفتم کردیت سپاریدم گشتم ابراد ناومدم سپاریدم گفت که همون وقت در سر کامپیوتر گفت بس همین اگزامینر یا توغری کنم که همین خوب بسپارن وقتی که دیم بورم اسپوری بعد سوم سپوریدن هم شروع میگذاره که به یگان پرابلمه وقتی که اویل که معلومات کم است اما معلومات هم دیگر رای همین رای افتن سوم میگیرن دیگر سودنتا هوب ما در فرقش چی پل هستای میتم تمام میفورم میخونم نمیفورم نمیخونم نمی حوله دمی چی خدمت 1200 سم قتیل بو معلومه سودنتا سوم جمع میکنن خب مکتب در این یک مسئله که ببین برادر هر یک آدمیزاد باید یه جایی که داخل میشه و یه جایی که میرود اون باید اول فکر کنه که من مبلغ میسپرم من اویلم این چیزها رو ایت یک امید دارم یکمش دیمش که شما این گپ ها رو برآمده در اینجا گفتی یکمش که من ترا آشکار میگم که گروه بسیاری کار شما رو حل کردن میتونه به یکم چی میرسه سیمش که چون شما در این حالتایی که شما همین چیزها رو میبینید میبرون در اینجا میگنه در حکومت جمهوری ترکیه در محکومت‌های بالایی شکایت نمی‌کنی پس محکومت‌های بالایی یا حرامخوری گانو ما دلی همی همه شهروند تاجیکستان حکومت تاجیکستان والله قسم خنک غیر نمی چوت چوپلوس شما دلی همه خنک برای کوجه همه شناسم با وضعیت همه حکومت تاجیکستان میدونه که حرامخوران با حرامخوران با حرامخوران و گشون بیان همه حکومت ما گشون بیان میگرده میخره بخدا برادنا اکم ما نمیدونم که امی لیسا و امی دختری خدمون برای اگر مرده استا باشی کو تو سمنتی کو برادر یگون کس نگاه نمیکنه یکم بو محکومات میگه این محکومات خدمون یک حرام خدم بخدا کی وره باور میکنه با ای باوری امی شهروندا عموما حکومت خدمون برآمدگی ای عموما اینا امی دین نگاه که دین برادر گوش کمره در لینسکی رایون طلبای مکتب در درون مسجد بردن مکتب در کینو چسبوندن همچون تئاتر در مسجد طلبای مکتب بردن در درون مسجد کینو تماشا کرده استن وقتی که هم بچه کامera کرده که ولی روش تمام دیور نیست کامera که گپ زد گفت اینا مسجد نگاه که طلبا را در مسجد آوردن کینو تماشا کرده استن اون بچه را به خدا قسم رئیس جماعت شناخت ازی نمیدونم 11000 تومان پدرش اشتراک کرد برای نم که گپ زدگیش ای کجای محکومت شما گپ میزنید محکومت ما یک پرخرید دیگه مالش مکتب چما دانشگاه خونده سیو چما بس نکردی نفهمید برو آخه بس نکردی دیگه چیکار کنیم هیچ کنا بچیده تو توالت بوما گدایش کردن پر نیستی برادر این همه شمای چرت بزن برنامه الله اگر همین این همه حکومت ما براوکو یک حکومت این خیلی کانکریت نبیا کو مردمی که توجیکایی که با سعود میشن کو در امریکا و خیلی نیست نه که پروسه ریدگان در حکومت در درون نمی گه بو ریدگان جزیر کدگه ارارش کدگه که رخش مردم گم کدگه همین جوانان عموما در معنی سرشون فقط غریبی رفتن اندوختگی غریبی رفتن فقط اندوختگی که همین جوانان باید ای مکتب برویم روز غریبی تای دست روز براوان همین تای کورش مکدگه اکامردی یک مینوت اکا یک مینوت فرصت یا گپا بگم همین برادر تو گفتی که چوبا در ای گروه 24 میگنو در نزد حکومت نمیگن درست؟ خب ببین برادر این مردم همین قدر دل دارن که همین گروهی که تو فکر میکنی که این گروه تروریستی است روز تا روز بیننده ها زیاد شدستن میدرون همیشه در دلشون خالی میکنن او حکومتی که تو میگی بریم بگین در او حکومت این بچه ها رو میبرن زندان میکنن چه خیلی تو گفتی 18 سال میتیان تو این مینه آیمی پشت همین جوان نمیره گپ نمیزنی برادر این یگون گپ میده صحبت ببینید این میگه که نگاه کن برادر افریقایی میاد در توییتر میخونن هندوستانی میاد میخونن خیلی اون پدرلعنت اگر تاجیکستان در این سطح پس باشه اون چوه میره سواد میگیره امردین اصلا یک مینوت یک گره سوشتی همه شاگردای یگان افریقایی را دیدی که قطار همه استودنتای تاجیک شاگرد نه من اگر افریقایی را من درباره دانش میگم که نگاه کردم میگه که من سواد
اوکی بعد تو چی خونده تو دانشگاه تو رفتی تو امریدی بچه افریقایی ها وقتی تاجیک استودنت شاگرد دایکو افریقایی ها درس خوندستن در اونجا اینجی افریقایی درس خوندستن در نمو کالج درس خوندستن تاجیک شاگرد کردستن میفهمی یا میره یا کی نه اصلا یفهم دانشگاه را ولی انشالله یک روزه در سفر داریم دانشگاه تاجیکستان کلا همین یعنی خیلی شیطانی بودی باور کنید سوادو فونم همین تمام دانشگاه عینی دکانش کار میگم تو من یک برنامه امردی گوش کو بخدا قسم اکا استانایف بخدا قسم جانشین دیرکتر اقتصادیات درسمان میداد گوش که امردین برا جانشین دیرکتر بخدا قسم اکا استانایف درسمان میداد اقتصادیات این همه ابیشنی اسم چیست نمی سوالای نمی ابیشنی وابشه هیچ یانکو همون را نمیدونه تا آخر درس ازدواجش میکردیم برای که نمیدونه سوال اخر نمیدونیم سوالش میتیم ایها او طرف امریکا نقلت میکنه بخدا قسم عربی میگه بره کاراته میگه او دانشجو اکجا ایو سوال بگیرن آخر پلقتی اومده با خودش گرد میزنه که 300 نمی چند هزار دادم که من جانشین دیرکتر شدم و مایترشنم با خودش گرد میزنه وظیفه را همه خریدگی همه به سواد وظیفه را خریدگی دیگه مردم کافی شدگی همین سوم همه تیم معلم ده تمام دیگه پروی خونده نداره وقتی که استروگ هم معروف که استروگ شید ای معروف که سر کرده همون استروگ شید کنکریت نکشید ای بولو کنکریت نکشید ای بولو حرامخوری که نشید دیگه دلش مردم میخونه دلش مردم میخونه امیر اخیر سوال که دیپلم داره کجا خوندگی همین امردین ها بر سوال که امریدین ببین وزیری نمی پیشترای معارف همه دنیا کی بود نشناسیش فامیلی اصلیش جرتی فایورا نوردین سعید همه دونی کی را نوردین سعید نه آشنایی ندارم قدش وزیری معارف بود اون نه تاجیکی را میدونه نه روسی را میگه студенти на свою машина придут, приедет, приходит, пришли, придут. Кадомиш тугре амура бинавис. Родители, дети бьет. Вазири алоқа ра мешнаси бек сабура. Головой прыгали, обед носили, приносили. Мы были дети, обед... اوخینورا گیرتن دفع کردن اصلا همین برادر دانشجو یک دقیقه تو میگوی که تو دانش آموزی رفته بودی پس چون من حیران میشم شما چقدر دانشجو میگه که معلم ما ازدواج میکنی آخه چقدر دانشجو وقتی که معلم برای کی گوش که مراکش وقتی که نمیتونم تو اومدی معلم التماس کسن یه بچه معلم چی داره که نه دوستی چقدر یاد گرفتی بس یعنی تو مشکل بک صبور همشناسی کی هسته بک صبور خب دیگزور کی میشناسم بک صبور دیگزور کی میشناسم کجا خواندگی است که وزیر علاقه شید کلمه را گفتن نمیتونه میگه چی کتاب خوندگی میگه کتاب یادی نمیخونی مش نصیبی ازم بیزنس ده همون رفت اکا اثر قدرت توجیک رفت اثر قدرت تو تمام گوش که چی خیلی هم آدم اومد که مش نه بیزنس اومده در درون کابینت وزیر علاقه اون مردک اومدگی خونه کارتینکای خونه زده بیزنس کرده است چی خیلی میفهمم میره کی بدو چی با وزیر علاقه شید چی خیلی وزیر علاقه شید اون اگر نمیخوندک چی نمیکرد وزیر علاقه نمیشدخی همه همون خشت نبور نمی پریزیدنت نمو کارگاه دولت هم اخی وظیفه را گرفتگن وقتی صوف یک به سعوده سری قدرت اومده سری وظیفه اومده برای چی را؟ او تاری بک سبور هزار تای نه بچه بس چی با بک سبور اون روز که قدر با پریزیدنت نشید وزیر شیده نتونید اصلا بک صبور تموم بررفت تموم سر قدرت نیست میگم چی با اون وزیر شید چی خیلی وزیر شید تا اون روزی که اگر نمیخوند مقصد یکون دانشگاه رئیس که وزیر چی نمیموند علاقه ولی گوش که چی خیلی اومد وزیر علاقه شید یک مردی کوری ایراسی یک یا بود
мумкин донишгоҳ хондагӣ буд пас ки рафт ягон ҷо нахонаст просто қадаи президент гирифт мондаш чива беғарзи қидои Раҳмонов дига вазир нест дар Тоҷикистон. Кадоми вазирай Қидай Раҳмоновай, вазири энергетик Қидай Раҳмоновай, вазири иш Қидай Раҳмоновай, вазир ин чи аст аслани авлода нама Қидай Раҳмон шай баъд вазир мешай. бача бача як дақиқа қидратманде ҳаст ҳама ҳами Қидай Раҳмоновай ин қатъи намешава суҳбат карда барои намешава гумуш ки намефаҳмад чира просто специально внедрит кардагиам ки вақта бояд тинук барои вақтгирӣ мардум як борак надурушака гумуш ки як дақиқа як саволаш дорам барои ҳамаи савол ман жда доштам ки кайти шумо тамом мекунам ман як саволаш додани будам мо бисёр саволаш додем ҷавоб надод ман ира провардам сабабиш ки дигар ина ҳамун савол шами ҷабите бародар бугу мешнава гӯш ки бародар Амрдин дар гӯшош агар варонка қатъи мон бале када намедроя дар гӯши савол гӯш ки ака Амрдин ина хуб гӯш мекунӣ мара ба фикрта мебурор яка ҳами ту чӣ хеле гуфти яка барои чи гурӯҳҳои бисёр гап мезананд ягон фоида нест яка як бора як савол туда метиҳем ки барои чӣ мо мебурам ай хонаводаи ту гап мезанем ки ҳукумат обе ки бесум аст ба ту мефурӯша барои чӣ оби Тоҷикистон ай ҳама бойтарин давлат аст дар об барои чӣ мефурӯша дар яхе давлатҳо об надорад хучон не ки мехара барои чӣ چه میگن نرود خودش به سو میتیه بله برای همین آزادی شما ما میگیم شما ا ب و شما علیبور ما را گفتید این نمیشه خب دوستای عزیزم ایرامو بدرگه که محمد اقبال مرغش نگفته مرغ عید خوبه که با تخم میکنه میخری هم خبر و درجه بینوموس که بخدو برادرها دوستا ببینین امروزه موضوع ما یعنی که پیشوازگیری رحمانوف چرا رحمانوف 400 تا دختر قطعی پیشواز گرفت میگم که شوکت میرزیویف که یگان پر پوتین اومدن ده 400 دختر قطعی پوتینا پیشواز نگرفت یکی چی سبب بود که 400 تا دختر قطعی پیشواز گرفت رقص قطعی در ایرپورت بود است 400 دختر در پلاشتگاه ایرپورت پر کردگی است که تو که همی فرویاو یو رقص کردن بگیرن در پیش این معنی داره این چی مقصد داره چی میخواست از شوکت که یعنی که 400 دختره در پلاس ایرپورت بروردن 400 طلبه را همه برادر تو این جزایت ما یک مینوت سخن کنم بعد برام از داخلم آخران آدم برادر همه ما فکر کنم که این قدر کیمیا با دبدبه و با رقص با بازی و با بدبختی و همون فیسق فسادش قطعی بدانم که یک 5000 زنک جای کار پیدا میکنن بدانم که همین 10,000 مهاجر عرصیه میگن شو بگردیم میگن که فلان زواد ساختیم که کار کنین بدانم که یک فایده بیا میان کمتر همون میوه در پیش میمونن قدر باغ میمونن امروز ما همون اخبار تماشا کردم در مجموع میگه تاجیکستان بین ازبکستان باغ پرورانش از یکدیگر همون مقصد باغ پروری را آموخته استن و از یکدیگر یاد میگیرن همه قدر این قدر آلوچه و همونجا ویا نشان داد در پیش هم میارن یگان فایده عمومی که بر خلقی مهاجر بر همون زنکای بشوی که از همون بیکاری نبرند بری ره فایشگی نکنن همون زنکو طالبندگی نکنن اقلا بدانم که در همین اومدن اینقدر دبدبه یگان وای شوه که بهبودی شوه که همونو کار پیدا کنن مردم یک پیشروی شوه اینا فقط همین رقص هم میتونن فقط موسیقی باشه نه بدبختی باشه نه سوال شدن کافی پوشه در کجای اینو یا سوال تیم برادرها هماده مثال یا سوال عادی همی چند سال پیش بود 3 سال پیش بود آمده بوده همی دبدبه جشن چی گرفتن چی فایده شده مثال چی ارزان چی آسانی شده یگان قسمت همه تون همیت رو گفتن همون وقت یکم بار آمد راه روی سوسو و ایمه کدن چی زندگی آسان شده یگان قسمت تون آزمده همیت رو دادن
марҳамат ҳамо аҳмади пурина нашид бале ина тош самое сейчас буди ман метонам гуфта вай бале гап зад гуфта ки тоҷикистон зимистони дароз без свет монд ин мехоҳад коши ба худо ҳами хел нашид насам ҳама чойди зинда бидин не аква аби узбекистон нест без свет аква мефушан просто бесаводию беақли раби аввал ҳамин любое государство аввал бояд фикри давлати хича фикри халқ хича кина ма ҳозир ҳамин ова метиюм дайро ӯ гуфта беисо гуфта чанд қафорам мерава гирифт ова дод гуфта ки баҳр ҳама холӣ шуд мардум бесвет гирифтан света киштан баҳона гуфтан ки ов нест гирифтан света киштан ҳамая бародари азиз бибин ки яъне ин чизои миравои конвенсия ҳаст ки оба бигем ки ина раҳмонов зиёд карда метавонад а кам карда метавонад сабабаш ки лавлави дайро ҳама ҳақ дорад ин якум аст яъне ки ира раҳмонов контрол намекунад ира мировое сообщество контрол мекунад ки организация аст ки ин овора тақсимотро ҳамаро контрол мекунад нигоҳ мекунад ин якум аст дуюмаш ҳамун қадаре ки об ҳамун қадаре ки захира иҷозате ки тоҷикистон дора ҳамун қадара дорад танҳо ин светҳо фурӯхта шуданд дар покистон баҳона шуд светҳои барқҳо фурӯхта шуданд унамо як патангак аст дар ҳамун чизи тоҷикистон як муаллим аст ҳаминҷо омадагӣ бад як хат пастак ҳамун совет додагӣ аст ки ҳар сол ҳамун светҳоро мекишанд ки мардумда бояд нишон битан ки ов кам шудааст специально ҳамун раҳгузара ки ҳама ов наметова ку ҳамунҷора хата мегиранд болода як хат мекашанд хати сафед гӯё ки аз хати сафед ов хела поён шудагӣ аст ин дурӯғ аст ин чиз дурӯғ аст гес сброс дора ов сброс дора дар соҳаи гес коме ки агар ҳамин соҳаи энергетик гес агар бихона медонад гес сброс дора ова ай поён мебурора аз ин тараф насосо истодагӣ ҳастанд калон насосо ҳамон қадар ове ки аз боло медрояд ку ҳамон қадар ов хориҷ мешава мерава боқиша насосо бо абрат намегардона медрора уҷа яъне палошна инамиҷа мисол дар як соат мисол 3000 кубометр ов ай боло дромадистай аз ҳамин поён 3000 кубометр ов меброяд ё ки бигем 10 кубометр ов дромадистай 10 та аиса меброяд мерава 10 кубометр мерава иҷозат дай леки ай поён аз гес 10 кубометр намеброяд вақте ки ай боло 10 кубометр ов дохил шава дар ин гес аз поён 80 70 50 кубометр ов меброяд ҳамира 10 кубометри овуш меравад 10 куби овуш агар 70 та брава ё ки 50 та брава 49 та дигаша насосо ку обратно дохили гес медорад ин ягон грамм на кам мешавад на зиёд мешавад ин раҳмонов бовар ки қаври мурдаи намо гуфти ҳам гапо гузаштагонша худ аст ин мардума содда ёфтааст содда фан мекуна мо шумора агани ҳеҷ вақт ин гес балансировкаша гум намекуна ҳамин геси ки месозанд ин балансировка дора ин ҳамин ай боло 10 литр ов медрояд аз инҷа 6 литр ов хориҷ мешавад ҳамин бигем ки ёки 50 литр ов ҳамира 10 литр овуш меравад дайрода поён 40 литри дигаша ку обратно насосо дар дохили гес медорад барое ки ҳамун нормаи гес бояд гум нашавад мефаҳмедам мардум ҳаме фикр мекунад ки ҳама бисёри одамо тупоян ҳам хеле фикр мекунад охи ё намедонам ака ба кадом ақлшон дар ҳаме корхонаҳои Заид Саид 10,000 одам кор мекард почти 10,000 одам кор мекард дар умед 88 ҳамчунин 10,000 одам кор мекард ай вақте ки ҳамонро бурд маҳкам кард ҳамон одамо ҳамаш бекор монда кадоме ки ширкатҳои калон дора ҳамонро айхил мекунанд мегиранд мардумаш бекор мемонанд ҳамонро ба кор дроварда наметавонанд қудрат надоранд мардума иҷозат наметиҳанд ба худо қасам агар ҳамин халқи моро ҳамон инвесторҳо ва ҳамон боёша иҷозати ҳамин умумии птиярам хеле бе ягон налог бе ягон боҷи давлатӣ иҷозатшон мутаку ҳамоно миллион тами фабрикаву заводро лекин фақат ҳамин маҷбур мекунад ки мардум сархами як бадбахти як оила бошанд умуман болоравӣ накунанд
دوستای عزیز وقتی که شما صحبت میکنین نام خودتون بگین برای که اینجا صورت ندارین شما تنها همون اکران بازی میکنه که کدام گپ زده است من دیگر همون مایده است کم ترک بگیم که دل نقش رو کار نمیکنه بلیج نیست برای همون سوز دیدن نمیتونم شاید انا همون در نام تو نبگیره که ما فلانیم گپ زنم تو که ما بگیم که سخن تون بتیم برادر از داخل برادر از سنایف اینمی پناه الله ما سخنم تمام کردم برادر جان میبرم برای کار الله قوتون بده انشاءالله که پیش روی آزادی با عزت اما تشکر آزادی تشکر که شما بدین یعنی که فکر نظر خودتون از سوهای دانش و بگیم که دیگر چیز بیان کردن خیلی بگیم که سلامت باش سلامت باش پناه الله السلام علیکم و رحمت الله خدا نگهبان. خب باز کی گویم که یعنی درباره رحمانوف ببینید رحمانوف 400 دختر خطی پیشواز گرفت شوکت میرزیویف شوکت میرزیویف هم دست خالی نیامد او هم 400 رقاصه دیگه و 400 ارتیست دیگه خطی بود یعنی که دو سپاگا پارا میگن کو یو как раз در همین سوهای لوبیتل رقص بازی و صنعت دو سپاگا پارا بود یعنی که ایش با 400 دختر بود و اوش هم 400 دختر دیگه خطی رقاصه ارتیست گرفت اومد در یک کازال در اومدن ایو نمیدونم کنسرت تماشا کردن ایو یک با سفری کوری انجام دادن سفری کوری یعنی امضا کردن ببینید فقط دامادای امام علی است یعنی که الیت شدگی داماد دختر فرزندای امام علی همون جاده گرد شوکت ده خب یک کنسرت تشکیل کردن نمیدونم امضا کردن از این امضا از نگاه شما چی خوبی با تاجیکستان یعنی مردم تاجیک ما شما خودتون چی این چیزا راست نظمی یعنی یگان تغییرات ممکنه جوشی گپ برادر از اخیر او برای چی میزان رقص بازی او میخواد که نشون دهد که پرزیدنت ازبکستان بود من اینا پرزیدنت دستوی نیم پرابلم کمای رقص بازی خورسندی دعوتی مو برای چی اموق 400 دختر کتی پیشواز می برای اون که اینا بوبین خلق قتی من یک دستوی پرزیدنت دستوی پرزیدنت من خلق قتی من رقص بازی سو بگیم که اینا یک افتریده خود نشون دی انا проблему я говорю да гавна мезанам проблему скрыты а его по прессе бе ягон шоид ахкам гав мезана ببین برادر دخترها چیپس یوشیدگن در آفتاب میدان دیدستی یک آدم اومده ایستاده یک سفر کاری داره عادی ترین چیز مثال گیریم ببین لبای دستگاه پرزیدنت باید یک دخترایی که میگه مثال کار میکنه در همونجا شد برای پیشوازگیری همراه پرزیدنت مثال گیریم سکرتری که دیگر کسی که دختر از همون ویلایت میان گل قطی مثال گیریم او قدر اگر یا مثال مثل عروس گل پرست باشن هم گل قطی میان یک استقبال میگیرن مثل اونه که این نوار رو ببینید نواره که بگیم یک دقیقه نواره که رجب طیب اردوغان پرزیدنت بگیم چی کرد استقبال گرفت پرزیدنت قرقیزستان خب ده تموجوسکای اومدن وا خوردن خب اومد اینه نه دختر نه رقص نه سرود نه گپ نه چپ اینه نه هیچ کنیست охи серьезный проблем решат канал اومده این آدم ده تموجوسکای اومدن وا خوردن شیشتن گپ زدن проблемы серьезный проблема دارن برای آنها اومدن серьезный намерение قطعی اومدن چورتاس اومدن گپشون زدن رفتن اكو یه ازبکستان قطعی تاجیکستان بگیم اگر میخواستن که یک نزدیکتر شوند یک خیلی بگیم که یک воссоединиться شوند که به همون سیستم نشون دادن خودشونه که او اینمو خوبه اینمو رقص بوزه بیا خوب این تماشا که رقصش ما چه خیلی ما بینیم انجا شید ندیدیم یک دیگری را
محکم بود اما جو کریموف رفتی نه بیو که عکس بازی و خرسندی کنیم این هم خیلی تیمه کتی اینو پرابلم ریشت کنین آماده بودن بیش میرزیوی فهم بگیم یعنی мирзиёев барои фоидаи давлат чӣ кор мекуна дида мешава бародар мирзиёев иҷо ҳамун системи президенти мо қати кор карду дид ҳамун бисёр коро кард барои давлат исходя интереси президенти тоҷикистон кор кард ӯам гирифт ҳамун духтар хай биё гуфт бирем вобам хеле мақлай мисол моам нишон дем ки моам хеле хитри ходайда گفتی همون گفت که شهر یچشمه رفتی یچشمه شاو گفته گپ بوری کده دا میرزیویف کتاب خونده ببینید یک در حالتی که شکارچی یک جو شکار میروه مثال چی شکار میروه اگر گرگ شکار بروه یعنی که همروز گوشت میبره که تو اینکه گوشت در میدان مونه گرگ پر چیزایی بگیم که چیز بیویه اگر که آهو شکار بروه برای آهو گوشت نمیبره برای که آهو گوشت نمیخوره حتما جو میگیره یگان چیزایی علف یگان چی میبره که تو که آهو بقبه همین میرزیویف هم اومدن همین جا با همین رقصو فکر کنیم که همین بیعقل ما همتری رقص هستی پریزیدنت نیست این هم 4 تا رقص همه بریم یا رقص میکنیم همجا 4 سرود میخونیم این تمام هم قطعی حل شد یعنی که شکار اومد شوکت میرزیویف اینجا گرگ شکار نیومد اینجا گاو شکار اومد برای گاو علف در کن بود علف اومد تمام میرزیویف سنایف میرزیویف اومد برای چی هم آدماش آورد ژرتوا کرد خیلی بیفت بریم یک بالا بریم توخت کنیم اونجا بریم بیم برای خلق خودش فایده ای که بسیارتر بار از ازبکستان میدروه توجیکستان برای همون وجنیت نکردن همین سیتواسیه و همون کار کرد که بیا خیلی بیا خودمون نقل نشون تیم مایجتی همون خیلی که او موبایل نشون میتن موبایل نشون تیم خیلی زیادو پرابلم محال میشه سالی پراجنیت میشه چی در اومدن بار اوسانتر میشه و دقیقه اهمیت نمیده غم نمیده بسیارتر تاجرای ازبکستان میدرون بار میفروشن در توجیکستان برادر فکر میکنی که بعد همه 400 دختر رقص کردن شوکت اینقدر استقبال گرفتن یگان چی ایواز میشه اگه برای شوکت میرزیویف فایده داره این چیز همین 400 دختری واردیش کار میتونه گفتستم در تاجیکستان یگان چی ایواز میشه از نگاه شما در تاجیکستان ایواز میشدگیش همین ای که پریزیدنت نشون داد که خودشه که بین خلق قدیما مثال دلی بویجو تریم پیشواز میگیریم قطعی انا اومدی مثال دیدستی اما جو کنسرت پرابلم نداریم значит من توغری بودستم دولت من باید من دستوین پریزیدنتم این هم خیلی همونجا نشان داده شد اینجا تقدیر مردم اصلا اینجا بخوری همی 2 تا پریزیدنت ما یک چی را فکر کردم در اون است که به فکر همی یکم فرمانش دیگه که همی گرانی سطح کمترک با قوتر قبل به فکرم مردمی توجیه که ما مردمی اینمی مخالفین اصلا اوناش بچه که اینجا در برنامه چی میکنن بسیارش پریده رفتیم به فکرم که همینجا کمترک اصولین گرانی سا ممکن که کردسته باشنم یعنی ببینیم باز یک خبر دیگه که در اول گفتم شما بودین نبودین انا باز یک دقیقه دوستای عزیز جوشیدی در اول گفتم نمیدونم شما بودین نبودین دوستای عزیز ببینید در تاجیکستان کدومی که زندانی داره میخواد زندانیش خبر گرفتن اول اونجا یک پونکت میکردن مید پونکت یعنی یک دختر از او دختر در 300 سومون میدوه چی میسپوری آنالیز میسپوری 300 سومونی استویمستی آنالیز بعد تو پیش زندانی میدوه یک بیزنسی نوی دیگر بگیم برای مردم کمی که زندانی دور اگر پیش زندانیش رفتنی است دیدار زندانی ها تون دیدن یعنی دیدار بینی کردن باز با 300 سومونی دیگه بالا رفت اولی که چخیل در دهنی در پول میدادین 10 سومون 20 سومون برای اجازت گرفتن
яна бигем ки 100 доллар визитка медоден бигем ки то ки бибинем ин корро кунен яъне боз боло илова бар ҳамаи ҳами боз дидорбинӣ ба 300 сум дига нархаш боло рафт. давом те бародар дурандеш. ما خیلی متهم کردم برادرو گفته که در پناه خدا باشین ما همه فکر عقیده ما قبول که همه بفکرم وسیله نگرانی سام توش نه گفته که هم دیده برآمده میشه اینو به درک واخری نمیکنه برای که بسیاری وقت در این برنامه ما چه ازبکستان میریم خیلی میکنیم گفته بودیم گو ممکن که یکی از همین سبباش هم همین باشه. نه سال 90 92 93 94 95 97 از армияи ӯзбекистон истифода бурдаги буд яъне бигем ки политически падари эмомалӣ раҳмон падари сиёсии эмомалӣ раҳмон гӯем ислом каримов аз ин чизо истифода бурда буд кӯмак дода буд фикр намекунед бозам ҳамиш рамамухи кардани ҳамиш рамамухи мешава خیلی که گفتی که ما 100% همه ما میدونیم که ما مردمی همی تاجیک گفتی که در همی وطن خودمان قدر نداریم تیمبولی در روسیه این مردم هم میبینی داری گفتی که سخر و اقب میلیون آدم بیچاره در تگ برف باران گفتی هم جا وایداد کردیستیان اسپید نمیکنیم گفتی ولی نمیدونم چی میشوه اگه این مردم اگر ننگ ناموس داشته باشن همی کارپارتایی کنن خیزم برو روان هم وطن خود گفتی که چی فرقی نیست چی ازبک باشه چی تاجیک باشه چی ارمیان باشه چی دیگه اما حکومت خودش طلب کنه کار مدایوتی تمام اینجا هم دیگه وجه وقت نیست اینویاتش در عدل در همینجا مترو دا با فکرم قپیدان در مترو منتو چخه زدنش بیچاره واقعا داشت تماشا کردید با فکرم همتون بله برادر مردم یعنی که چی گفتنی دارین در آفیس پیغام ما خیلی دیگه برست دیگه بگم دیگه هیچ جوی گپش نمونده خیلی مردم اکو همه چی را دیدیستیان اما گفتم اتونو که مردم التماس خیزین خودتونا گفته کم ترک عقلتونا شور نوکتونا همه طرفا گفته که بیدار کنین بس از اکو بینوموسید بس از گفته محمد اقبال صدریدین که بس از اکو مرغی ما باید امروز حق خودمانو باید دفاع کنیم گفته آینده خودمانو اکو چیزی را دیدیم آینده فرزندو را دیدن در کن میام که گفتم در پناه خدا باشین با در تو برنامه آینده خدا نگهبان برادر عزیزم آن خوب که باشه برادر از داخل یعنی یگان پیغام یگان سخن گفتنی داره هم پیغام های ما رو هم آدم ها گفتن ما هم همین گپ هم میگیم دیگه تمام تشکر زیاد برای شما هم داخل که به ما بودین برای ما بودین عمر علی خب این موسیقی مندشته است که به هر حال نه خب هموطنای عزیز دوستای عزیز به راستی عیب از کسی نجویید یعنی که هر یک انسان هر یک مرد هر یک فرد گویم که من از داخل مشهور قبول کردن نمیتونم سببش که تکنیکاتون که جوش چی است یعنی اجازه نمیتونه گفته است دستش قبول کردن میکروفون یگان چطور نه گوگل تون درآمده راست کنیم چی اش پیدا تلفن تو عیب از ما نیست هموطنای عزیز یعنی که ما گویم که هر چی که از دست ما میویه یعنی آن چی را روی دسترخوان یا اینکه بگیم که روی صحنه آورده استودیم اما متاسفانه فردا هر حالت میشه و یعنی که خود شما یا آینده سر فرزند شما یک چیز میویه پیش تلویزیون و رادیو و پیش دیگر چیز ندارین یعنی که گیلاس خودتون کنین سببش این روزها این ساعت ها این برنامه ها برای هر یک تاجیکستانی بگیم که یک فرصتی هست که باور کنه شاید دیگر نشوه خیلی برای شما شرایط شاید این شرایط ها نشوه هیچ که گفتن نمیتونه که مثال فردا در سر انسان چی میوید
دشمن ما که در حالتی که یک دشمنی هست که میدونی که برای پول برای آینده فرزندش تیار هست که همه ما را قتل کنه، همه ما را زندان کنه، که تو که رستم آینده خوبتر و خشوتر چیکار کنه در اونجا در سر فرزندای ما و شما رهبری کنه. گیله از ما نکنین یا که گیله از دیگر جا نکنین که ما در کجا عرض بگیم، در کجا شکایت کنیم، کی دم و دردمون بگیم. یعنی این فرصت که فرصت اینترنتی است، یک منبری هست بگیم، یک کروگلی استالی که هست که در اینجا هر یک تاجیکستانی چی از امریکا، چی از اروپا، چی از روسیه، کره است، تمام دنیایی که اینترنت در اونجا وجود داره میتونه که او آدم در سر این استال میدرومد چیکار کنه، صحبت کنه، فکر و نظرش گپ زنه. اما متاسفانه ما مردم تاجیکستان خودگریز هستیم، دیگر گریز نه، ما خودگریز هستیم. ما از آینده فرزند میگریزیم. تقدیر فرزند در دست پدر است. یعنی عوض کردن دولت، زندگی خوب آوردن، این در دست هر یک پدر است. اگر که فرزند غلام شید پس پدر عیب داره، برای که پدر در یک بگیم که فضای آرام یا که سوز آورده نتونست برای فرزندش. فرزند مردی کشید، این پدر گناهگاره. برای که ببینین امام علی رحمان برای فرزندش در کار شو لوبای کار میکنه که تو که رستم فرزندی و رهبر باشه، مردی کار نه، در بدر نه، کرال باشه، بشینه کرالی کنه، شما پول کار کنین داوودین. یعنی امام علی رحمان از لحاظ پدری بهترین پدر است. اگر که این طرفش بگیریم میگن که امام علی چه خیلی پدر است، ما میگم بهترین پدر است که برای فرزندش کو شیر قطعی هم میجنگه، فیل قطعی هم میجنگه، لوبای کار میکنه تو که فرزندش مردی کار نشود، تو که فرزندش کو پول در نجدت سنه کنه. یعنی از نگاه من یعنی که امام علی رحمان بهترین پدر است. هر یک پدر اگر همین خصلت همه داشت که برای فرزندش کوشش میکرد که فرزند مردی کار نشود، عالم گلستان میشید، حالی رقابت میشید. اما پدرای ما در خونه شیشتگی یک روز تومش روی نکه گفته نمیتونه دولت ما دا پنسیه بده، دولت ما را نگاه که، دولت ما دا سوسیال پول بده، دولت ما دا پیلوسوای پول بده، یعنی که زندگیم دا نرسه. فرزند اخورت میکنه او نه تو چی با ما دا پول روی نمیکنی، چی با بچه های همسایه کار کنن روی کدیستن تو نمیتونی، یه مرتبه پلیتایم اولا که پدر عزیز برای که از فرزند چیزی خواستن اول فرزند دادن در است. یعنی که شما منت نکنید پدر رو 2 کیلو نسک نخت آوردگین، کودک با نسک کلون کدگین، با نخت کلون کدگین منت کنید. اما نسک نخته که من ترا خروندم و پوشوندم، هیچی خروندگی نیستیم فرزندتون، هیچی دودگی نیستیم برای فرزندتون و از او طلب کردن دم حق نداره. شما میدونستین اگر که او اکثرتون براشوت راسیه گودک میکنید که کلون شما راسیه میروه، اینا گودکای همسایه رفتن کار کردستن، پدرشون ماشین خریدن دادن، این کردن، شما چی با ماده کردن نمیتین گویا که فرزندش دیگه کار کرده داده باشه. پروستا کیف کردگی کو سلوچای نشیدگی ای فرزند یگان تاد ما گارانتی میتونم راشد قطعی فرزند کردگی نیستی، راشد قطعی نه اروپا میکنه. یعنی که فرزند پیش ای بدونی آوردن، زن شوهر مصلحت کرده ای چی میشه و آیندهش چی میشه و چه خیلی باید نگاه کنیم، خونش در کجا باشه، باید زندگیش چه خیلی باشه، چند سال در شاتی او پول داشته باشه، بعد از کدام اینستیتوت را اختیار کنه، مثلا چه خیلی بخونه، پول در نجدت سنه کنه، همه ای را تیاریش همه بینم، بعد یک تایو که دیتا فرزند میکنه. ایو دیگه نمیکنه. اما ما چیکار میکنیم؟ ما هیچی، پروست هم کیف کردن میگیریم، ایس برومادن میگیره. آخران همو چیزی ما خدمون اسپاکوید میکنیم، متشد میکرد اگه چیزی ممکن
خیلی خدا می داد رزق شامتا خدا داد امی رزق شامتا خدا اول تر عقل داد اگه از کی بود عقل تا استفاده کنی هر یک چون که پدر است نمیگه که فردا پدر میشه اگر پدر شدنی باشین همین مثل امام علی رحمان پدر شه یعنی برای فرزندتون تیار باشین که لبوی کار کردن ده تا که فرزند شما غلام نشوند نه که امروز خود شما فرزند غلام کرده از او فرزند با پول طلب میکنه روزی دراز من شنویدگی هستم در روسیه بودگیم ده پدر با فرزندش زنگ میزنه فرزند میگه که ندارم نیست پدر از اوس هم از اونا قرات میکنه ما قرات هم میکنه تره بود میکنه 100 تره بود کنه این نداره فرزند پول نداره میکوه قرض میکوه میپرسه هم خیلی یک کریزیس نی مومنت های کمی اگر در آسیا باشه سالوی یعنی 2009 سالوی یک کریزیس سخت شد 2009 سال شو کریزیسی باز میشد همه فیرما قریب محکم شد آخران واریانت میدونه پدر چی را استفاده بود گفت که زن گداک تاثیر میکنه مای خونه بیا بگی برای زن گداک من اون نمیتونم ندارم من زن گداک ترانم یا که پول روی که ما پروداکت بگیرم خونه ده هیچی نیست یا که نباشه زن گداک سر میکنم برای در خونه اوتاش میسته که جوی نمیسته بیسته یا که بگی زن گداک تا بعد نمیسته در خونه ما زن گداک یعنی آخران واریانت پدر با پسر نمی اولتیمات مامون که یا بیو زن گداک تا بر یا که با ما پول روی که ما پروداکت بگیرم شما میفهمید یعنی که ما فرزند غلام میکنیم و در بالای غلام که امام علی حکومتش قطعی سوار است باز ما پدر و سوار هستیم در بالای فرزند تره بود میکنیم که فرزند با ما را چکو که پول روی که نمیکنی بگی زن گداک تا اولتیمات میمونیم ما نمیپرسیم که فرزند کسلی سوزی دوری ندوری چه احوال دوری بچم برای ما را کو تلفن میکنن پدرها یعنی خیلی ما مهاجر بودم تلفن میکردن یگان بار کو از احوال تو بگم که همین چیست دل گالچ کو سوزی بچم نغزی ایدم قدر سوال می سوزه کورود نغزه خی سوزه او پول روی که بچم پول نیست پروداکت نیست یعنی نه احوالو من این چیزو رو در روسیه بسیار دیدم هستم از هموطنان اولین فرزند غلام کرده پسیخیچسکی داوید کرده داولینی کرده امروز جامعه ما یک بار در کوچه ها ببروین همه آدم ها را سین سالاشون را پرسین همه شما چند ساله آدم ها میبینین در همجا دیگه عمر مردم توجیک ما از پسیخیچسکی داولینی را که نگروسکه را فکر را 60-65 شدگی است از او بلو کمترین آدم ها زندگی کردستن کمترین آدم ها زندگی کردستن 40-45-50 ستاندارد میمرن 50-55 ستاندارد میمرن میرون یعنی از او دیگر باقی عمر نمیمونه این همه داولینی زندگی این همه احوال دوارد است در اینترنت هم دیدیم فرزند از پدر پول میپرسه پدر گریه میکنه ندارم میگه میرم اینم میگه دستم بگیریم که خودم در بالای تخته خواب در بالای تخته خواب کردیم در بالای سمنت خواب کردیم کلودس در خواب کردیم در بالای بیتون درونی واگونو در خواب کردیم یعنی یک در جایی که ما خواب کردیم شاید که در اونجا سگ اوروس خواب نکنه یعنی که ما ملت خود تو همون درجه آوردیم رسوندیم که شاید که در اون واگن ها اوروس اجازه نتیه که سگش خواب رود که ما تاجیکستانی ها خواب رفتیم در اونجا وطن آباد شوه گفتیم زندگی خوب شوه گفتیم ما یگان چیز از حکومت نپرسیدیم در گردن حکومت یگان چیز بار نکردیم خودمون زندگی مون دیدیم گفتیم یه روز خوب شوه حکومت شاید فکری این ملت این سرزمین نکنه شاید بگه که بس که این ما قومت ها مونده ایستادیم بیایم برگردیم که وطن آباد کنیم وطن سازیم نیکی اما بازمش
барои ҳукумата пули аз ҳаво хуш омад барои ин бесаводора кадоми гап зад бо анам пул қатӣ киштанаш ва имрӯз миллионҳо доллар аз ан пуло расход карда мана пешвозгириёра бибинем. имрӯз мо дар ҷои хов мекунем ки бигем дар мардикорӣ дар уҷа шояд саг аврӯз иҷозат ната хов карданда ки мисол танаш ҷазир мешава гуфта дар уҷа мо мардакумон ховем. имрӯз аз духтарҳои мо модар духтарони мо хоҳарони мо эмомалӣ раҳмон роҳат наслаждатса кадеста меброра мерақсона пешвоз гира кадомира ёра меброра брақсен мега мара меҳмонома хуш мегирен пеши худаш дар рақсидан бас ана ки рақсидан дар пеши ҷуро ёки рафиқо ёки ҳамкорои раҳмонов сар шидааст. дар зимистон духтаронро остинкалта пӯшондан худошон телпак қатӣ омадан рақс сондан духтаронро. ман фикр кунам ки ба мардуми инсоне ки номус дора яъне ки худаш автоматик калаш ура переваривать мекунад ки ман чӣ гуфта истодам яъне чӣ аҳвол дорем ва ҳозирам боша бозам мо метарсем ки ҳақмона талаб кунем. ҳаққи моро рустам хурдестай ҳаққи моро набирои раҳмонов хурдестай ҳаққи моро авлодои раҳмонов хурдестай. дар тамоми дунёи инсоне ки бекор аст официально бекор аст кор намекунад яъне ки неофициально ягон ҷо кор кунӣ тура ҳеҷ каси гуфта наметавонад ҷои кори официалӣ надорӣ ҳукумат бояд автоматик ҳадиақал пул бидад яъне ҳадиақал оили ки ҳама камтарин ё ки намедонам як инсон зиндагӣ мекунад чанд сумда дар тоҷикистон камтарин зиндагӣ қад ки ай гишнагӣ намурад. мисол давлати ина поланде ки ман қарор дорам дари давлат ҳадиақал бигем $250 метавад яъне оиле ки ҳадиақал аст ки ай гишнагира намебире агар ки ту бекор бошӣ дар ягон ҷо официалӣ кор накунӣ $250 то $300 бигем ки чӣ кор мекунад метиҳад дар нами давлат. яъне тоҷикистонам бояд ҳадиақал бигем ки намедонам 250 аз 300 сомон аст бояд одамое ки бекор ҳастанд официально кор намекунанд бояд пул битад даро не ки ин чизо дар рӯи коғаз ҳаст дар конститутсия дар қонун ҳаст ин чизо аммо як одам аз амо пул гирифтагӣ нест як одам пул гирифтагӣ нест. ана дӯстои азизам ростӣ ман хайрхиш карданӣ будам бародар ҳусниддин гуфтани як одам дохил шидиям пас таяне бигем ки дар барномаҳои мо дохил мешава ҳамин қабул мекунем ва фикр назарша мефаҳмем баъд аз ӯ бигем ки баъд хайрхиш мекунем ба шумо. ана салом алейкум. салом алейкум. خوب هستین؟ خوب هستی؟ این در کجا بودی درآمد؟ من در کارم. حسنیدین پیشوازگیری شوکت میرزیویف تماشا کردی؟ بله تماشا کردیم همش. چی فهمیدی؟ چی با رحمانوف بگیم که یک بار شوکت میرزیویف با 400 دختر یعنی با 400 رقاصه پیشواز گرفت. یک درباره‌اش گفتن نمیتونم که صنف ما که برای که پرازنیکی برای که چی میکنه با مشکلی مردم مچ کنه راه سامالیات رو ارزان کنن چی انتظار باشه مردم حدیثیت کامل خدن از این ملاقات این یکمش ما نفهمیدم چی انتظار باشیم از این ملاقات یعنی چی تغییرات ها میشه از این دور درباره هیچ چیز نمی‌ذارم که شروع درش چی میشه هم کسایی که هست مردمی که آزاد کشتگی هستن تازه آزاد کشتگی هستن خبرش نمیگیرن هم رئیسشون صاحب بالا تو پایینش که میگن که مردم در چه خیلی حالت زندگی داره مردم وای حالش نگاه نمیکنن یگان تغییرات میشه فکر داری که یگان چی ایواز میشه شاید یگان ایواز شود نه هیچی نمیشه در مردم چی گفتنی داری در همین بورا
یعنی همچی دیدی چی فکر کردی در مردم چی بودن؟ مردم چی بودن؟ مردم ها بودن از که همیشه در جایی که باشیم با یادیگر فهمی یادیگر را باید دستگیری کنیم، یادیگر ما یاردم کنیم، کمک کنیم آبادی زندگی ما پیش روه. نه که بیایم دستی ورسا در کمی تو دا سودا گفته گشتیم در بیرون مردم خواه در بیرون در خواه مردم مخلوق هستن جوانا خواه بیا یک جوانا بسونه که یک شرایط خوبش نشون ده که یا شرایط یا که هم مردم جوانا سنه یا عذاب نکشن فرزندان ما آینده داشته اونا فکر پیشه بکنیم. خیلی ما خیلی چیزی که شو دیدیم که دیگه توقعشون به خدا میکنیم بوده و چند قدر خداوند عمر داده باشه. دست خداوند. تشکر برادر عزیز. گفتنی هستم اکتازو مردم خاموش نباشین، همیشه یک خیلی ما فکر نکنیم ما همه مسلمان هستیم با یادیگر ما یاردم کنیم یادیگر ما خیلی چند قدر که در دست ما میبیه یاردمش کنیم. نه که گوشنگی مردش در خارج خندیده بگذاریم برای آخه آدم ها رو دیدم که اصلا شاید چی دگیم باید در پرزنواش نمیگه مسلمان آدم خیلی مانه در سلام نمیگیره در چی حالت هستی در چی روز هستی همیشه باید شکام سیره همیشه پرواز دنیا نداره. بله برادر رسید اینجا راستی آخری برنامه بود برادر خیلی درآمدی چند کس درآمد قبول نکردم یا 20 کس درآمد قبول کردم. رحمت سلام بر وقتر درو تو که بر وقتر صحبت کنیم. ما خیلی من کم بخیر کم شده برایم الان مکرد میدرم وقتی دیدیم برنامه‌تون خیلی خوب است. تشکر. چیز نتوشیدن نیست حقیقت برای چی که مردم ما ندروش بود. سلامت باشید. تشکر. خب دوستای عزیزم راستی برادر سنیدین همه وقت در برنامه میدروه برای ما اخیرا باشه گفتیم که قبول کنیم. خلاص بگیم که یعنی از پیشواز رحمانوف یا که مهمان قبول کنی رحمانوف یعنی چی انتظار باشیم. راستی مردم عادی چیزی انتظار نباشین یعنی برای مردم عادی هیچ وقت اگر که رحمانوف 300 بار روسیه سفر کرد چیزی تغییر یافتگی نیست. روز تو روز بگیم که باز وزمین شدی یعنی آسان شدگی نیست. اگر که رحمانوف قطعی ترامپ ملاقات کرده باشد یعنی زندگی تاجیک تغییر یافتگی نیست. امروز که نرخ سبزی بگیم 10 سوم است اگر شوکت میرزییف 300 بار بیا بروه بگیم که نرخ سبزی هیچ وقت 3 سوم 4 سوم نمیشه یعنی 10 سوم است 12 سوم 13 سوم میشه برای که با راسخو چی دیگه است فکریت کردن نکنه. یگان چیز برای مردم عادی یگان تغییرات برای زندگیش نمیاره. شوکت میرزییف اومده است نگفته است که ما در تاجیکستان گاز میتم یعنی که تاجیکستان دا گاز میفروشم. خب شما بخرین گازی مرا استفاده برین مثل پیشتر آوری ما میتونم که ویچو ولایت سوخته گاز فروشم. البته بگیم که مردم تاجیک تیار بودن این گاز رو خرن اما اگر که گاز هم بخره تاجیکستان یا ممالی اگر گاز هم از ازبکستان خریداری کنه برای مردم از ازبکستان میگیره 1 سوم در تاجیکستان میره 4 سوم میفروشه یعنی که همین گاز پریرود میره اگر با او امضا کنن 1 سومی در تاجیکستان میگه 4 سومی است 3 سومی دیگه زیادی بولوش نمونده سر ملت چیکار میکنه میفروشه. یک وقتای گاز دو دادن من یاد دارم همه را گفتن که شوچک بخرین شوچک گاز بشنونین ما چیکار میکنیم گاز از ازبکستان گاز میتیم خراشو گاب نیست ما شوچک قطعی پول میگیریم بعد میفهمیم که شوچک دختری شوچکی گاز یعنی حساب کنه که گاز دختری رحمانوف ورداگی بوده است یک چند قدر از خیتای باید او را فروشه مردم افهام کردن شوچکا را فروختن گاز نیست یک مدت دادن نمیدونم 20 روز دادن 15 روز گاز دادن از کجا آوردن را دادن نامعلوم فکر کنم باکو می آوردن همون ماشینا دا سایدین میکردن سر میدادن 1 ساعت همه یک خونه در 1 گرامی میرفت خلاص چیکار میکردن ایرا گاز سر میدادن گاز نبود воздух سر میدادن میگفتن که воздух برورن بعد گاز میوید گاز هوی میموندی کو 20 минут میشتودی که
воздух биброя, ҳаво бирава, газ биёя. ӯ ҳаво даку шочи тов хӯрдан мегирифт. ӯ намегуфт ки ҷа газ нестай, ман тову намехӯрам. Тов хӯрдан мегирифт. агар дар ҳамин зиндагӣ даму 20 чанд рӯз агар намедонам бигем ки ақаллан нами 1 куб агар мо газ истифода бурдагӣ бошем, ҳамира шояд 0,1 газ буд, 99 дигаш гуфт ки ҳам гапо воздух буд. Просто воздух буд, халос. ҳамин хелкада дар сари тоҷик мегем ки мардами Тоҷикистон ё бизнес кардан. Барои ҳамо то ин авлоди гишна сари қудрат ҳастанд, агар ки нами бовар ки падаркаш битан, яки хеле ёрдам бита ки ҳамин газа Шавкат Мирзиёев уга ки ман ҳамин газа фалон қадар куб газ барои нами халқи Тоҷикистон ҳамчу дӯстӣ падарка метам. Раҳмонов 400 мефурӯшад онда болотон. ҳеҷ чизе ки аз Раҳмонов фикр накунем ки барои шуморо қатъи як давлат гап зад 100, ҳамун 100 барои мардума бита, мардум хай бигирем. яъне ин чиз намешавад дар шумо. ҳеҷ вақт намешавад. ана тағйироти нави раҳи поиз шояд ҳуй шава баротон, агар ҳуй шава, ҳуй кунан раҳи поиза. инам ба фоидаи кисаи Раҳмонов аст. ҳамун билети самолёт намедонам на 12, 13 ҳазор, 15 ҳазор, 18 ҳазор самолёт аст. ҳамун 8 ҳазор, 10 ҳазор, 15 ҳазор ки самолёт боша агар. хоб ира мегирам ними пулиш мекунам. қатора. халос. як паравоз намекашад то ҳамунҷара бигира бирава. бозам фоида дар Ӯзбекистон меравад, барое ки то границаи Ӯзбекистон ҳамун паравози Тоҷикистон иҷозат дора бикашад. аз сарҳад ки алиш мешава, яъне территорияи Тоҷикистон майда ҳакакай паравоз намедонам як 30-40 километр ё ки 50 километр ё ки 100 километр мекашад. 100 километр намекашад, 50 километр. аз уҷа дига полни рост замини Ӯзбекистон аст. ҳамаи ҳамун пул ҳамун паравоз, яъне ки ӯ паравозар як аз ин стансияш ба ҳамун аз ин точка А точка Б бурданда паравозу расход доранд. расходи ӯро Тоҷикистон платит мекунад. нишон дигем ҳаминҷа паравоз ки кашид бурд то точка Б, полни Тоҷикистон ҳамуро платит мекунад, договор мекунад. ҳамун пула Тоҷикистон дар Ӯзбекистон платит мекунад. Тоҷикистон 50 километр ё 70 километр масофае дорад ки паравозш мекашад. Аллоҳу акбар. айусунда дар дохили Ӯзбекистон кашидани паравоз Тоҷикистон ҳақ надорад, фақат вагоно мегзарад, халос. яъне ки ӯ пуламу даромадан боз байни худошон тақсимот киса шумо фоида намебинед аз ин чизо. барои ҳамун ҳамватанои азизам бояд ин қазияро имрӯза суҳбати мо бигем ки айнан сафар ё ин ки пешвозгириҳои Раҳмонов буд ва бародарое ки биромадан дар инҷа фикру назарошона гуфтан аз ҳаматон ман ана миннатдор ҳастам, ташаккурӣ мекунам. чӣ бигем ки аз пушти Раҳмонов тарафдорӣ кардем гап задем ё аз пушти халқ гап задем ё фикри озоди хитона гуфтем, ба ҳар ҳол аз ҳаматон ман ташаккурӣ мекунам. кадометон ки подписатсия кардагӣ нестем дар ин канал подписатсия кунем. дастгирии шумо як илҳом додани мо мешавад, ки шумо ки дастгирӣ кардем барои мо як дух пайдо мешавад. бибин як артистам дар як саҳна бихона ма қарсак бизана вағаз куна, гуфти ҳам гапо ҳамо артист дим суруд чам мефура бихона. як боксёр як спортсмен мебирояд дар ҳамун ринг ҳама падешкаш куна вағаз куна, агар ҳамун спортсмен да бо двойной дух пайдо мешавад барои ҷанг кардан. мо агар ки спортсмени майдони сиёсӣ ҳастем, агар ки шумо моро дастгирӣ кунед ки подписатсия кунед, лайк монед, бинанда зиёд боша, суҳбаткунанда зиёд боша, ҳамон қадар бигем ки дар ринги сиёсат бигем ки духи мо ҳамон қадар боло мешавад. мо кӯшиш мекунем ки бештар бо шумо бошем. ба наздикӣ дар ин канал худо хоҳа якчанд наворҳои бигем ки зиндагии мардуми Аврупо, яъне зиндагии инвалид чӣ хел ҳаст, яъне инвалид чӣ хел метавонад зиндагӣ кунад дар инами давлат. чаро инвалидҳои мо бечораҳо дар кӯчаҳо мисол кадом азобо қатъи зиндагӣ мекунанд. дар бораи инвалидо, дар бораи раҳҳо, дар бораи бигем умуман правилаи раҳҳо ки чӣ хел знакҳои раҳҳо, чандта знак дар чанд километр шумо мебинед ва дар Тоҷикистон мо муқоиса мекунем ки чанд знак мебинед шумо дар чанд километр агар раҳ биромадед. ҳама ино як навор мешаванд, як
کوتاه یک چند مینوته چند نمود نوار میشوند. نه تنها این دولت بلکه آلمان، بلکه بگیم که برمیگردیم لاتویا، لیتویا، استونیا، اینا همه این دولت های هستند که پس و شوروی یعنی همراه ما SSSR بدن. اینو یعنی از این دولت و از راه های این دولت و از زندگی های این دولت بگیم که من برای شما چیکار میکنم نوار میکنم. البته یک کلیاسکا اینوالیتی را میگیرم یا خودم یا که یک بگیم که انسان میشنونم در ایستگاه میستم ببینید که یک اینوالید در ایستگاه بیسته با کلیاسکاش یعنی چی قدر داره، یعنی شفیور راننده با او چه رفتار میکنه، چه او را سوار میکنه، چه او را جوش نمیمونه. در داخل اتوبوس جای اینوالید ها علاهیده ایستادگی میشه وقتی اینوالید سوار میشه و همراه کلیاسکاش و راننده با او چی رفتار میکنه. وقتی اینوالید فرماده شود کنوپکا اینوالیدی را کم جاست میجیقه سیگنال شفیور دا میروه. شفیور چی رفتار میکنه، داخل شدن یا بیرون شدن. قدر یک انسانی معیوب در اروپا ما براتون بگیم که نشون میده. خیلی نوارو ان شاءالله که ای پیش در این کانال های نوارو زیادتر میشوند اگر که شما دستگیری کنید. شما دستگیری نکنید پس بگیم که دیگر اما الهام نوار کردن هم نمیآید. خدا نگهبانتون هموطنان عزیزم. با شما بود در برنامه بدون پرده برادر شما هستم. به هر حال یک چند قضیه بود که امروز ما با هم دیگر صحبت کردیم. تو گویم که هفته آینده اگر فرصت شود باز هم روز دوشنبه میبرایم، اگر نشود تو هفته آینده. خدا نگهبان هر یک تای ما و شما باشه. تشکر که با ما بودید.